هاليلويا يسوع هاليلويا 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 علوني مسجانا نعخا علوني مسجانا نعخا هاليلويا يسوع قويتاي آمين يسوع قويتاي سمي بارك هاليلويا هاليلويا سكي قال كلمة بيغزابير مسجد إنه إلسابيت تازمت كأنا أملاح زسأنا نجر سلزي البو أب رجنا أود تنيسا الله نتام خان بحال إزور إزي سادسها أيو ولا أمين نتام خان نتتصفى زي بالله زنبرت ما خان نتا هو الذي إلى تصفى زي نبرة ما خان كوانتاي هاليلويا تنيسا الله نجزابير زسأنا يلبون أمين تملأه كايكم إلوا أنتاي إلوا نأملاح سي دسأنا يلن مويلوا إلسابيت قواتها ما خان زنبرسي دروت أنيسا ستشور حجر الله مبار نأملاح دسأنا يلن كلا دلي جبريل ملأه مريم كتاعهم دلنا نجزابير دسأنا يلن بالوسك هاليلويا هاليلويا أتجنق إلك هذا اللي تسئين كهذا اللخا أيكونني تبلز اللخا سنجزابير دسأنا يلن بالوا هاليلويا نجزابير دسأنا يلن آمين نجزابير أملاحنا منهم دسأنا يلن እግዚአብሔር ትደልያ ክገብር ነትዘይካል ነትዘይከውን ነትተስፋስ ሶቆር ጸነገር እግዚአብሔር ክገብሮ አምላኽና ድሳአነ የለን አሜን እግዚአብሔር ድሳአነ የለን ሓንትስ ሃሌሉያ በእምነት ደውብል ሓንትስ በእምነት ጸናዕ ሃሌሉያ ሓንትስ ሃሌሉያ በኹነታተይን በትዝርየን ሃሌሉያ በፍጹም አይንዳል ህጽን እግዚአብሔር አምላኸይ ድሳአነ የለን ንሱ ሃሌሉያ ካብ እምኒ ማይ ዘፈልፍል እዩ አሜን ሃሌሉያ نتي خاب قبصي تخدينه موز سأنن جمان كداني 4 عامات كم زي أرق زجبر إجزابير أملاك سمي بارا آمين هاليلويا بخونتات زي كير بنجرا زي كير إجزابير سمي بارا هاليلويا بارزا معلت زي حداس معلتيا هاليلويا زي معلت زيا كم تنك أدم معلت ويد ما خالو معلت كم تلومون معلت أيقونتن زي معلت زيا هاليلويا إجزابير زمت تبا معلتيا بزا معلت زيا دسي بلن بزا معلت زيا يحكوش بزا معلتنا أملاك سماي كبري ببو آمين هاليلويا سك كبري هاليلويا نقويتا كبرنا أملا هاليلويا زما عتزيا هاليلويا سقيلات مسات هيكونت ناعي زما عتزيا تمديبات اللي ويدماني قبوء يكون كل زما عتزيا خريج زابيرنا عايز بلا معلتي هاليلويا زما عتزيا حداس معلتي ناعي زما عتزيا هاليلويا نبرت تزدي بلا زما عتزيا مسوء تزقر بلا معلتي هاليلويا مبار سقيلا يحلفني شلالي لي وانا يحلفني هاليلويا اسك شلالي لي عين حلفن لو معلتي زما عتزي شلالي لي عين حلفن زما عتزي كم لموت جرنا عين وسطن هاليلويا زما عتزي مسوء تزقر بلا هاليلويا كهنسي سقيلو أبيت مقدس حياتني مسوء تحيزيو هاليلويا أنا أملاح أبت بيت مقدس زقرب هاليلويا أنا دم سقيلا يقرن لو معتنا بأملاح مسوء لنا زقربا هاليلويا نكسابير زخون مسوء لني نكسابير زخون عتانا لنا لو معلتي نكسابير زخون هاليلويا علني سقيلا يا ملالسني سقيلا وسيا يا ملسني سقيلا عتي غاي ملسنا هاليلويا سكي هاليلويا نبى أملاح نبت مدحنا هاليلويا نبت كزيابير نبت زمعت زيا زهبنا أملاح سكي حزنيات مزانا ندالو حزنيات طرحنا مدينة خين خو طرحنا ينمزا كزيابير حزنيات مزانا مسواتي هاليلويا كزيابير حزنيات مزانا هاليلويا مسكنا كزيابير حزنيات مزانا هاليلويا نقرب بس زيزلن كزيابير زيزلن مدحني هاليلويا أتا يسوس زيزلني قويتها زيزلني هاليلويا مسوعة مسكانا هاليلويا عدانك عدن أبتميت بيت مقدس أبتوش ساعتي هاليلويا نعخاز خون عدانك عدن نعخاز خون كبر غيب لوبي هاليلويا تدالي الله يسوس هاليلويا تدالي الله نعخا مسواتي تدالي له نعخا مسواتي تدالي له نعخا كمسكن يسوع تدالي له
نعخا خبر ويتا تدالي لخون عخا أتنكعت يسوس تدالي لخون عخا مسواتي كقرب تدالي لخون عخا خبر يسوس تدالو هاليلويا تدالو سؤال كامت أيتم مالالس تدالو سؤال كي أيتم مالالس سؤال كذا معت زيا لمدة أيكون زيا معت سؤال أي متزن هاليلويا زيا معت زيا سؤال أنا أخا أيتوها بتكان هاليلويا special معت يالو معت رأي هاليلويا today is my special day هاليلويا هم بل هاليلويا هم بلي زيا معت زيا لمدة كونت ويدا بالمنادة كونت مسياتني زيا معت زيا special أنا عين زيا معت زيا gift أنا عين هاليلويا إذا معت زيا هاليلويا مسوات زقرب الله معلتي أنا أملاخي إذا معت زيا هاليلويا هيابي أنا عي هاليلويا تدالي لخوك مسكنك يسوس تدالي لخوك خبرك قويتاي هاليلويا تدالي لخوك عطانك عدن تدالي لخو مسواتي كقرب معها هاليلويا كانت حدش كيدان زقبرنا سمي يبارا آمين كهنات حدش كيدان هاليلويا مبار كهن كاسوق إلى بيت مقدس يأتوني مسوات حزيد أتو هاليلويا مسوات حزيد قرب هاليلويا تروحوا بيت مقدس يأتوني هاليلويا تدالي لخو مسواتي تدالي لخو كبري خبك يسوس هاليلويا تدالي لخو عطان كعاتن نعخا يسوس تدالي لخو هاليلويا كبري خبك تدالي لخو لعل كبلك لومي هاليلويا نزاز هابان معلتي هاليلويا إذا هي بزخونة معالتي إذا جفت زخونة معالتي شلالي لنا ينحلفنا آمين هاليلويا أتامخان هاليلويا نساون تنيسا آمين تامخان تيا تسفى زقرصت تيا ولد يبلين إلى هاليلويا ننوح زبنات هاليلويا تسفى قرصات نبرت مبارلومون إكزابيهر هاليلويا إكزابيهر وانت سانا يلون معالت آمين لومو إكزابيهر تسانا يلون سكهم بلد دهري إكزابيهر هاليلويا نتجني قندلو نتتسفى زي بلو تسفى زلو وخو قبرو هيوت كزر علو أي جنقوني إكزابيهر أملاح تجنقو يلن كويلوا قبريل ملاح مريم تجنقو يلن إكزابيهر أملاح جنق زبلا نقر يلن نسو أملاحنا جنق زبلا يلبلن هاليلويا من اندسعنا يلن هاليلويا هيوت كزر علو هاليلويا هيوت هاليلويا كزر علو تسفى زي بلو هيوت كزر علو من جنق يبلوني أملاحنا قناخي هاليلويا مسي اللهم مسوأت حزا هاليلويا تدالي اللهم مسوأت قرب تدالي اللهم إكزابيهر هاليلويا لعل كبل لومي تدالي اللهم أملاح تدالي اللهم قويتا لعل كبلو تدالي اللهم مسواتي مسقانا كقرب سكي حواتي هاليلويا إكزابيهر مسكن يسوس قويتا آمين آمين دو آمين هاليلويا اسكي بكا ببي قلنا حزنيات مصانا مسواتي انتاي مخان بعلنا نفلطينا إكزابيهر أملاحنا عدالين يدلنا مسوات بعلنا نفلطينا نقرقن سكي حواتي إزي زلن مسواتي مسقانا دابلنا هاليلويا ات مسواتي حزنيالو معاتنا مصانا نقويتا زخون نقويتا عدان كن عطنو لنا حزنيات مصانا اسكي هاليلويا اسكي هاليلويا بلبنا اسكي حزنيان نقربنا بقويتا حزنيان نمصانا بقويتا ندالسكو هاليلويا كيتا تحزنا لو معت مسواتنا قريبنا خنكيت مسواتنا حزنا هيمنا عاملا هاليلويا فسس إلنا عطان عطينا هاليلويا عطان عطينا هاليلويا أبقد ما عاملا كبري هيمنا كنوصينا آمين هاليلويا كم زعت خايد ما عيكت ملسنيها هاليلويا اتكهن أبدي بيت مقدس أبدي قدس أنا آتيو
هاليلويا مسوعة حيزو مسكربه كم دعاء توي كون اندملس ملس حيزي دوصكاو هاليلويا نكزابير مسوعة أغريب أو ملس حيزي دوص حجد ما هاليلويا عطان حزنا آتينا مسوعة حزنا متنا نبا أملا كم زعتوني عيكن ملسنينا نكزابير أملاخنا عطان عطينا لومي مسوعة هيمنا نأملا ملس حزنا نوص آمين نكزابير أملاخنا ملس هيمنا ملس حزنا نوص هاليلويا هجس راين جناخي سقولنا عين نطع شلل إلنا عين مالالس زمعت زي شلل إلنا عين حلفة إذا قدس الناس زعتر زي شلل إلنا عين حلف مسوعتنا حزنا مسأنا ملس حزنا هاخن وصينا آمين كم يخون لنا بيسوسهم كم يخون بيسوسهم كم يخون لك بيسوسهم كم يخون لك بيسوسهم لومي هاليلويا ملسي هاليلويا حسك موسى يخون لك ملسي حسك موسى يخون لك برهان حسك موسى يخون لك برهان حسك موسى يخون لك هاليلويا هاليلويا يسوع أبو تمسكن ملسلو أبزفانكا ملسلو أبزفانكا ملسلو أبيتكا ملسلو أمقدسكا برهانالو أبيتكا برهانالو أبيتكا هاليلويا سمي يبارك أملاحنا آمين قويتنا سمي يبارك أبونا سمي يبارك هاليلويا تعاتقنا خمسامي اللومي هاليلويا تعاتقنا خمسامي اللومي هاليلويا مسواتنا قربنا كم دقيقة اللي شلل دبلو ديكو الناس هاليلويا كم سامي تعاتقنا هاليلويا هاليلويا دقيقة اللي انتهي سقم نيرو ومحواتي نتبيت مقدس أملاح شلل بلو نيرو نتعتان هاليلويا نتمسوات مقراب شلل بلو نيرو ساميل كن شلل لا يبلوني نيرو ساميل تعاتق إيدا قلقل نيرو ساميل تعاتقو هاليلويا نتستوهبو عدل نتتكمن نتستوهبو جزيان نتتكمن شلل كيبلت تعاتقو يقلقل نيرو لو ما تعاتقنا مسواتنا قربنا نحنا تعاتق سكولو تاهم زلو تعاتق بلوه شلل أي تبلو ما عال تبلوه نزع عدل شلل أي تبلو ما عال تبلوه تعاتق بلوه هاليلويا قويتا تمسكن يسوع تمسكن هاليلويا قويتا تمسكن هاليلويا فتونا تمسكن هاليلويا يسوع تمسكن قويتا تمسكن هاليلويا قويتا تمسكن يسوع تمسكن هاليلويا اللوني مسواتي مسكانا اللوني مسواتي قويتا نأخذون يسوع لنا هاليلويا نأخذون مسواتي لنا هاليلويا هاليلويا شلل لا ينبلون قويتا إذا ما عاد ذهب كنا شلل لا ينبلان يسوع إذا ذهب كنا عدل ما عاد شلل لا ينبلان قويتا هاليلويا عطانا عطنا أخا كبرنا هبنا أخا قويتا هاليلويا كبرنا هبنا أخا يسوع هاليلويا كبرنا هبنا أخا قويتا هاليلويا كبرنا هبنا أخا يسوع هاليلويا يسوع تمسكن هاليلويا قويتا يسوع هاليلويا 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 يسوع تمسكن قويتا تمسكن هاليلويا أملاحنا نمسكن كالنا يسوع تمسكن هاليلويا قويتا تمسكن هاليلويا يسوع هاليلويا هاليلويا تمسكن قويتا تمسكن هاليلويا أملاحنا تمسكن هاليلويا يسوع هاليلويا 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 يسوع تمسكن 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 عدل هي بكاني هما تمسكن نبلون قويتا عدل هي تواهبي هما تمسكن نبلون قويتا هاليلويا اسكي عدل توهمنا ينامو ناملخنا نمسكنه عدل توهمنا ينامو نقويتنا نمسكنه مع أنتي هي بالناي هاليلويا هاليلويا ردينا اسمه يبارك قويتا ردينا اسمه يبارك رديتنا تخونا أملاخ ردينا اسمه يبارك نمسكنك قويتا نمسكنك
نبارخك يسوس نبارخك نملخك قويتا نملخك زمرلك يسوس نملخك قويتا نملخك نزمر لك يسوس نزمر لك نشبشب لك قويتا نشبشب لك عدنا لك يسوس هللويا يسوس قويتا سمك يبارك هللويا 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 هو ربا كذا هياب هللويا هياب هللويا هللويا እግዚአብሔር ይሕዋተይ እቲ ዘለዎ ፍቕሪ ኣባና ዘለዎ ፍቕሪ ዘለዎ መጨረሻ ከም ዘብይ ገይርዎ ኣምላኽናሲ ኣባና ዘለዎ ፍቕሪ ናይ መጨረሻ ዝነበሮ ወዲ ነይርዎ ወዲ ሂብና ሃሌሉያ እታ መጨረሻ ዝነበረቶ በቃ ወርቅን ብሩርን ኣይኮነን መጨረሻ ዝነበሮ መጨረሻ በቃ ዝሃበና እንድሕርዳ ኮይኑ ዝነበሮ ወዲ ነይሩ ንወዲ ሂብና ሃሌሉያ ኣቱም ይሕዋተይ ሃሌሉያ ተረፍ ግዜና ንኣምላኽ ከይንህቦ ንኣምላኽና ተረፍ ግዜና ከይንህቦ እቲ ዘለና ናይ መጨረሻ ይሕዋተይ ተረፍ ከይንህቦ ንኣምላኽና እቲ ዘለና እስከ ንሃቦ ሃሌሉያ እቲ ዘለና መስዋእቲ ሃሌሉያ እቲ ዘለና ትኽቡር ነገር ንእግዚኣብሔር እቲ ክቡር ነገር ሃሌሉያ ንኣምላኽና ሒዝና ንቕረብ ክቡር ነገር ግዜና እንድሕርዳ ኮይኑ ክቡር ይኹን ይሕዋተይ ዘለና ክቡር ነገር ንእግዚኣብሔር ሒዝና ንምፃእ ተረፍ ከይንህቦ ንኣምላኽና ተረፍ ኣይሃበናን ዘለዎ ክቡር ነገር ይሂብና ወዱ ሂብና ሃሌሉያ እስኪ ይሕዋተይ ንተፍቅሮ መቼ ንትህቦ ክቡር ነገር እዩ ኣሜን ሕሱር ነገር ኣይትህቦን ኢኻ ንተፍቅሮ ብልቢ ተፍቅሮ ማለት እዩ ናይ ብሓቂ ንኣምላኽና ነፍቅሮ እንተኮይና ድማ እስከ ዘለና ሙሉእ ልብና ንኣምላኽና ከፊትና ንኣምላኽና ሎ መዓልቲ ሂብና እዩ ኣብ ቅድሚኡ ፍስስ ኢልና ኣብ ቅድሚኡ መስዋእትና ኣቕሪብና ዓጢና ኢና ንወፅእ ኣሜን እስኪ ከምኡ ዝኾነ ንኣምላኽ ክብሪ ይሃብ ከምኡ ዝኾነ ሎሚ ተዳልየ ኣለኹ ዝበለ ሃሌሉያ ተዳልየ ዘለኹ ዝበለ ንኣምላኽ ክብሪ ሃብ ኣሜን ኣታታ ኣሜና ዘሎ ኣሜን ነው ክብሪ ንጎይታ ይኹን ሃሌሉያ እስከ ተቐዒት ንጎይታ ተቐዒት ንኣምላኽ تقعد يسوع آمين ناملهنا تقعد هاليلويا تقال بجهم تقبل أبلو ويهم وسدوا هاليلويا سمي بارك آمين هاليلويا قويتا تمسكن يسوع هاليلويا بحق زفكر كنا قويتا بحق زفكر كنا أملاح سمكاي بارك عدل ذهب كنا قويتا سمكاي بارك مدحنز قبر كا يسوع تمسكن هو ذهب كنا قويتا تمسكن دفوس كنا يسوع تمسكن هاليلويا زمحر كنا قويتا تمسكن عدمز وصح كنا أملاح تمسكن هاليلويا كاب كفو زابير أبو تصور كنا تمسكن أملاخي صوير كا أبكندي كفات كابكندي سرحة كان انتو قويتا كم ريون زي الريون قويتا صوير كا أبز الدوا بيل كنا الله هم تمسكن ويسوس تمسكن هاليلويا تمسكن أملاحنا هاليلويا أبو كبرن هبك كالنا سلازا ما عتزيا نمسكنا كالنا سلازا ما عتزيا خبرن هبك كالنا سلازا ما عتزيا لعلنا بلك كالنا سلازا ما عتزيا اكزابير أبو هاليلويا قويتا أملاخي سقولنا اكزابير أبو أيتسأل عن محرد كاير ديننا سقولنا يمزعنا قويتا محرد كاير ديننا سقولنا دو عيبلنا قويتا محرد كاي تمسكن أبو تمسكن نمسكنا كالنا خبرن هبكا يسوس هاليلويا لبنا أمسنا يداونا اسكي هاليلويا لعلنا بلنا لبنا أمسنا يداونا لعل أبلنا هاليلويا ألوني مسكنا ألوني نعها ألوني مسكنا ألوني نعها ألوني مسكنا ألوني نعها يسوس هاليلويا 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 እግዚአብሔር ተጨንቆ የለን አሜን ለትዝሞተ ህያው ጎብሮ እግዚአብሔር ተጨንቆ የለን ምንም አይጨንቆን ያምላክና ሃሌሉያ ዝረድረዳ ዝደኸማ አጋር ደው ከብለሎሚ እግዚአብሔር ምንም አይጨንቆን ሃሌሉያ ተዘኒን እንደሎ ሃሌሉያ
قصلي خفوس لهم إخبار من ما يشنقوني آمين هاليلويا سمي يبارك هاليلويا زمته هياو كقبر إخبار من ما يشنقوني هاليلويا تصفى استقرت تصفى قبر له إخبار من ما يشنقوني هاليلويا نيراب هاليلويا دمت إخبار نيراب هاليلويا يولدني آمين هاليلويا دمتها إخبار لومي هاليلويا يزنبي أبزوتها دمتها أملاح أبزوتها زي يزنبي دمتها أبزوتها زي إخبار أملاحي هاليلويا إخبار أبو يزنبي أملاحي نقول تدل يتركس هاليلويا تصفى يقول له تصفى يكبر لما أنت هاليلويا حمام يفوس لما أنت هاليلويا قصلي هاليلويا يفوس بلا الله طريق دل يلسلس بلا الله صميد دل يستي بلا الله تصفى زغرزة هاليلويا يتحدث بلا الله بقيت هذا إيسوس كريستوس مبرتاعي هنا هاليلويا كمان بس هاليلويا سميلت منفس كما تقول له هاليلويا نمبسا محسن كم سلالة عدنا برا هاليلويا نمخز المات نكان انتن هاليلويا أبص المات زبره هاليلويا أبص المات هاليلويا برهان كقبر زخل منفس هاليلويا يزنب أبزوت هالومي يزنب هاليلويا نبرخ تدوز هاليلويا ما عربات على باش شلكات على ما ردي اليمان على باش هاليلويا كديه يبي هاليلويا اسك كديبه بقول هاليلويا أبرخت كديبه هاليلويا أبرخت خوينا عتانك عتني لو ما هاليلويا أبرخت خوينا هاليلويا تنبه هاليلويا خمو خونا الكاي هاليلويا أزعتم تسهيوت كزري خلد يلوا هاليلويا زابير دانيال تلوا سكيل أزعتم تسهيوت كزري خلد يلوا ويتا صحات فلت يلوا زابير هوي صحات فلت هاليلويا يسوع سمي يبارك زمت عزمت هاليلويا لومي هيوت كفن عليه حكوني آمين هيوت كزري هاليلويا كنا تنبلوا ما أنت بلك الله تنبه هاليلويا تنبه هاليلويا هاليلويا إخبار سكبولو مزد بوكاسو مزد خديم مري مسكوف تبلو مستطاو زبلا يكون لو مخبك كسيه إخبار دم أمسايك وزي لو مخبك كسيه أبرخت خوزيه إخبار كامسايك ديبي هاليلويا تبكس هاليلويا تبكس اسكبولو تحفظ تبكس بلو هاليلويا تبكس هاليلويا تبكس هاليلويا هاليلويا إيد إخبار أبلع علينا برد إخبار كاب منفس أوصعني أب مأكل إتا قول دما عنبرني نستعون عصمت ملي وانا برد أتقوم بزريو محلفني نوها أبت الزبان قول أزيو بزح نبره نهون أزيو نغص نبره نسخة أتاو تسب إذا عصمت زيز هيودا كخون إيو بلني أنا دما وإخبار عمله نسخة تفلت إلى ملسكو نسخة أبلع عصمت إزي تنبه أتم نقصات عصمتي قال إخبار سمعو إلكاون نقرم بلني إخبار عمله نزع عصمت إزي كم زي بالله نو أنا تنفاس قطولكم إيه نسخاتكم كهيوان تكونيهم جماوتي كمبرلكم سجاح كبرلكم وقربت خدناكم تنفاس كأخذولكم إيه هيوان كأخذونيهم أنا إخبار مخاني دم أخذ فلتيهم كم تتعزز كوها تنبيهم كنبخ الله خدم ما تهاي كونه نوها فنحنيح كونه تعصم تكون عزمي أب عزمي تقراربين نوها جماوتي سجان قوصهم قربت دم أخذهم ريحو تنفاس جنا عين ورمن شعون الساعة والسب تنبي تنفاس تنبي له نفاس كأخبار عملاق نفاس زوم قتلات هيوان كونس كابتم أربعة نفاس نعا أبهم نفاس يبلا له إلكان نقرم بلني أنا خمت تأذني تنبيه تنفاس ما أتهم هيوان كانوا وأجرم كأقوموا أزي عبد شفرا نبرو آمين كبر نقول تايهون زوم عصمت تساوابيرم زنبوريم هو زي ولهم زنبوريم بأجرم دوكم لزي كل زنبورو عصمتيم هاليلويا دمت إخبار بس ما سكن دوا بيلوا آمين دمت إخبار بس ما سدما هو زري لهم آمين لومي رد تبلكها زدخ مكة لومي كدنا كازدلي إخبار ترايم سائلك فكر له دمت عملة ترايم سا بأجري دوك بلي دمت عملة ترايم سا كوكوية منفس إخبار ترايم سا نمبر نلعل خديبة هاليلويا اسكت هنبلو معلتي
تنبي اسك هاليلويا اسك نتهسي حواتي تسينا ضويلنا هاليلويا كبقس يا اغزابير دما مساي كوصيو كخيدي اغزابير دما مساي كوصيو كوكويا يكدكمني هاليلويا دمت اغزابير هاليلويا كحدسنيو دمت اغزابير كبرتعنيو منفس اغزابير هاليلويا حيل خبنيو هاليلويا منفس اغزابير نبرخ تخديبنيو منفس اغزابير هاليلويا صنبلل كبلنيو منفس اغزابير دما هاليلويا قبل صلمات كغزك كغبرنيو هاليلويا رادا لا ماندا لا بوشا كاتا لا ماندا لا بوشا دلي ماندا او يسوع هاليلويا هاليلويا برهان صلمات برهان اب صلمات يبر نبره صلمات دما انتي غبرن اي تحزني هاليلويا اي تحزني بفصم سقبلو برهان نديدلو مساي قال علني حلم لني رأى لني سكير عزلو حلم زلو نقويتا خبرن دهبا هاليلويا حلم لني رأى لنا هاليلويا قال علنا هاليلويا بصلمات اي تحزني هاليلويا بخونتاتي اي تحزني هاليلويا لومي مسواتي زيوم تحريد مساهم هاليلويا هاليلويا كبرن قويتا يكون امين يسوس قويتاي هاليلويا جبريل ملاح نام مريم تلايخو مسمسه انتاي لواي حواتي نو إلسابيت التازمت كأكوانا أملاح زسانو نجس لزيلبو أب إرجنا عود التنيس الله نتام خان اتبهال إزور حزي سادسيا إيو بلا أمين زكرمتني اتاقال دس بلتني جبريل ملاح انتاي لوا نكزابير انتاي زسانو يلن نكزابير دسانو يلن يلوا كأمنا دليو نقرا دليو مالت نكزابير حدا نقر منم دسانو خمزي يلو نقرا دليو سي إنه إلسابيت وقتا مخان أني سالا نكزابير منم دسانو يلن مو إلوا مالت الساعة كم قال كا يخون اللي إلا تقبلاته هاليلويا اسكي نوم عالتي حواتي نكزابير دسانو يلن نأملقنا دسانو يلن جنق إلك كادلو جنق إلك كدلو كما يكخوني بكا سلام دليحا فتح دليحا بكا جنق إلك كادلو لو مكزابير دسانو يلن هاليلويا تهيوت سين قال دلها تصفى سين قال دلها لهم بيسوسم تصفى هاي تحدث بلا الله برهان يتو أبيتكم بلا الله سلام أبيتكم يتو بلا الله فنح يخون بلا الله بيسوسم أبرقت مدياب يخون لكم بيسوسم أفصل مات مبرح يخون لكم بيسوسم مبرح تخوني بلا الله أبزات سلام تخونت علم بيسوسم مبرح تخوني بلا الله بيسوسم يمرقكم الله تتقبلوا تقال بيسوع يخون لكم آمين الكاو سدو آمين أنا وسدي الله آمين هاليلويا كبر نقويتا يخون هاليلويا سمي يبارح قويتا آمين أملاحنا سمي يبارح يسوع سمي يبارح كديبها أي كتكمنها كتوصيها كزابير مسحا وصي كتبريها كتعنببها بيسوع سم بهمي منفس كزابير مساين دي يسوع انتهى بالنيرو منفس إغزابير أبلع عليه ندي بالنيرو نتخاتات هاليلويا خبصرو نؤسرات كفتحهم نعومات كحويم منفس إغزابير أبلع عليه ندابل هاليلويا سكي منفس إغزابير أبلع عليه كهوني مو أبصلمات برهان كهوني ندابلنا هاليلويا منفس إغزابير أبلع عليه كهوني مو نؤسرات كفتحهم يا هاليلويا منفس إغزابير أبلع عليه كهوني مو نعومات كفوسهم يا هاليلويا منفس إغزابير أبلع عليه كهوني مو نكان انت تعاشرهم زلو هاليلويا سلام هاليلويا برخات كهونهم يا هاليلويا كي منفس إغزابير أبلع عليه يسكبل هاليلويا منفس إغزابير أبلع عليه هاليلويا منفس إغزابير أبلع عليه هاليلويا برهان كخوني آمين منفس إغزابير أبلع عليه هاليلويا منفس إغزابير أبلع عليه منفس إغزابير أبلع عليه منفس إغزابير أبلع عليه منفس إغزابير أبلع عليه منفس أبوتاتي أبلع عليه منفس أبوتاتي أبلع عليه زلمدن اللو زلمدن اللو زلمدن اللو اسكا زلمدن هاليلويا زلمدن هاليلويا دوصا هاليلويا سلامته تلو هاليلويا
منفس እግዚአብሔር ዘላሞተ ተላ ሃሌሉያ መንፈስ እግዚአብሔር ሃሌሉያ ናበረኽ ተኸውጾ ዘላሞተ ሰብ ሃሌሉያ ለመኽወጽ አሜን ሃሌሉያ መንፈስ እግዚአብሔር ዘላሞተ ሃሌሉያ ዳዊት ተላሚዱ ነሪ ሃሌሉያ مسنبسان تبنا هاليلويا تلاميذ نيري هاليلويا منفس እግዚአብሔር አላሚዱ ነሪ እግዚአብሔር ተላሞተ ሰቢ ነሪ هاليلويا زلمد ان اللو زلمد ان اللو زلمد ان اللو زلمدني بس هاليلويا هاليلويا እግዚአብሔር ዘላሞተ እግዚአብሔር ዘላሞተ ሃሌሉያ ክስዕሪው ጎልያስ ዝኾነ ኣብ ቅድሚ ደው ተለ ሃሌሉያ ኖ ኖ ኖ ኖ እግዚአብሔር አላሚድኒው እግዚአብሔር መስንበሳ አንትብን አላሚድኒ ሃሌሉያ እዚ ጎልያስ እዚ ሰብተ ይኮነሲ ካብ ኣፍ አንበሳ ሃሌሉያ እንታይ ይምንጥል ነሪ አንበሳ ክወስደሎ ኸሎ ሃሌሉያ ካብተና ባጊዑ ከይዱ ካብ ኣፉ መንጢሉ አንበሳ ድማ ጓዕቲቱ የውጥቆ ነሪ ሃሌሉያ ሎሚ ሃሌሉያ እግዚአብሔር ዘላሞተ ክወፅእ لومي እግዚአብሔር ዘላሞተ خديبي لومي እግዚአብሔር ዘላሞተ خوغي لومي እግዚአብሔር ዘላሞተ برخت خديبي በኢየሱስም ቆም ይሁን ብላለሁ በኢየሱስም ቆም ይሁን በኢየሱስም ምድያብ ይሁንልካ በኢየሱስም ሙሳ ይሁንልካ በኢየሱስም ኃይሊ ከምት ሳሙኤል ሃሌሉያ ሃሌሉያ መጽ አንደበት ይቋጥ መጽ አንበሳ መጽ ብሎሞ መንፈስ እግዚአብሔር ካመጽ ብሎሞ አንበሳ አስልዕልዕ ይብላ ሃሌሉያ هاليلويا تغمي الكاس تنمى منفس እግዚአብሔር مسكاي كتيبي هاليلويا وتوسيها هاليلويا نو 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 زلمدن اللقط بليها هاليلويا እግዚአብሔር هاليلويا زلامدك هاليلويا اتزلامدك እግዚአብሔር لوم هياوي امين እግዚአብሔር ተሳና የለን እስኪ هاليلويا ግናኸ እግዚአብሔር ካህናት ሓድሽ ኪዳን ጌርና አሜን ካህን ካህኒ ጥሩሑ አብይ አያቱኒ ኣብ ጥቅት ስቅት ሰነ አያቱኒ መስዋዕት ሒዚ ይቀርብ مرسي عز هاي وصى هاليلويا مسوات حزنا نقتلومي نبيت أملاح طرحنا عين مسا زلنا هاليلويا كبر نجر ترفق حزنا عين مسا ترف جزينا حزنا عين مسا ترف كنزمنا حزنا عين مسا ترف زخونا نجر حزنا عين مسا كبر نجر نكزابير حزنا مسا أملاحك كابت بيت أملاح كابت وش تدمى كابت بيت مقدس تدمى مرسي عزنا عن وصينا آمين سمي بارك ويتا هاليلويا سكزينا هاليلويا أبوتو مسكن هاليلويا حجد ما أملاخي بملخو صحا خبر بملخو እግዚአብሔር أبو صحا العلبل بملخو እግዚአብሔር أبو صحا خبر بملخو እግዚአብሔር أملاخ سمكا يودس እግዚአብሔር أملاخي بجنان كل እግዚአብሔር أبو نخبر خايق يكون أملاخي أبو بيسوس أملاخي زملخو እግዚአብሔር أبو زمرو እግዚአብሔር أملاخي صحاباركم نبلالنا داوم بارك እግዚአብሔር أبو بجنا زهرمو يباركو نبلالنا እግዚአብሔር أملاخ زمرو እግዚአብሔር أبو عندو بتوم يقبع كأنهم يتعب بيسوسهم زي ما تات እግዚአብሔር أبو كنافرهم يفسس نبلالنا أبو دقفهم منفسك قبل اليوم يكون بيسوسهم بارخنا يوم بقيتها بيسوسهم منفسك قبل اليوم يزنبي بيسوسهم أملاخي استقبل قويتها سمكاي بارخ أملاخي لومي بقالك غير كاخد مرنا بقالك غير كاخد فوسنا بقالك غير كاخد እግዚአብሔር أبو أبرخ تخد يبنا أملاخي منفسك قبل وتازي يزنبي منفس كاب زوات هذه زنبي بيسوسم أملاخي لقيتها بيسوسم صلنا هاليلويا اسكي لا أسر دم احنا أسرين اسكي هاليلويا روباكا على ماندا لباشا رندلي بوشا لباكا على ماندا لباشا بيسوسم أمره يفتح بالله يفتح بيسوسم نخبر أملاخ يفتح هاليلويا كمتي داويت فتح إلى زنبرنا أملاح كمله كمت داويت هاليلويا بخونات هتقيت تحزة هاليلويا أملاح فتح إلى زمله بنبره بقيتها بيسوسم زعسر زبلة بيسوسم جناحكو بيسوسم يجناح بلا الله اسكي طعامه كفتح عين أملاح سكربله هاليلويا أتصلي رح كباي أتصلي كباي رح أملاح كبر خبي بيسوسمنا أملاح مفتاح يهون لكم بقيتها بيسوسم كعسر حسبات تسدد مخرج ظلمات مغرى أجانتي بيسوسم أجنح له يجنح بيسوسم يجنح بيسوسم قويتها منفس كتر يبزوتها زي زنبي مخرج ظلمات نبزوتها زدور بر مغرى أجانتي مخرج أنقلت بيسوسم جنحكو بيسوسم أسركو زابير أملاخي نخبرها زوتها زي أملاخي يملأ بلا الله نخبرها زوتها زي فتح نخبرها زوتها زي أملاخي يزلل يملأ زابير أبو كل خبرنا أخاهم باسم يسوع آمين
مجمرتا نخلاتكم يغنيلنا خلقكم يدلي سلا كل صلوتكم منتانا تصليوا كل ساعة እግዚአብሔር ይባርክኩም ولو ما كاب قال እግዚአብሔር تقصታት راين نياتن شامن كبنايو بحرمنا كنسمعهم كنبارخون مزمور داوود عرف حموشة وእግዚአብሔር ንቃላተይ ጽንበሎን ሓሳባተይ ኣስተውዕሎ ናባኻ ጽልያ ኣለኹሞ ኦ ንጉሴን ኣምላኸይን ንድምፀይ ጥራዕኒ ኣድበሉ ኣንኪካ ድምፀይ ትሰሚዕኻ ኣንጊሄ ልበይ ናባኻ ንዕማዕዶ ኣለኹ ብረሲእነት ባህ ትብል ኣምላኽ ኣይኮንካን እሞ እኩይ ምሳኺ ዓድንን ጥበኛታት ክምገስካ ይቆሙ ንገበርቲ እገይ ዘበሉ ትጸልዑን ሓሶት ንዛረቡ ተጥፍሙ እግዚኣብሔር ንደመኛን ጠበርትን ይፍንፍኖም እዩ ኣነ ግን ኣብ ብዙሕ ሳልኻ ኣብ ቤትካ ክኣቱ ብፍርሃትካ ናብ ቅዱስ መቕደስካ ኣቢለ ክሰግድ እየ እግዚአብሔር በምክንያት ጽናት በጽድቅህ ምርሃኒ መገድህ ቅምኔ መንመዳ ኣብ ኣፈም ቁም ነገር የልመሞ ውሸም ጥፋት ገበሮም ክፋ መቃብር እዩ መልሓስም የቃወጥሩ ኦ ኣምላኽ ኮኖም ኣብ ምኽሮም ይውደቑ ካባኻ ዓሊም እዮም እሞ ብብዕዚ ኣባሶም ኣባረሮም ኣባኻ ዝዕቆቡ ግና ንዘለኣለም እልል ይበሉ ንስምካ ዘፍቅሮ ድማ ብኣኻ ይፈሱ ንጻድቕ ተባረኸ ይኻሞ እግዚአብሔር ዝከም ዋልተኻ ብጸጋኻ ትኸቦ ኣሜን وأملاخ بسمك أدحنني بسبتانك بينلي وأملاخ صلوتي سمع نقالات أفيد سنبلو كم يسيقوانا تنسيامني عمستون النفسي دلي وقالو نأملاخ أفكر مقاتم أيقبرون إنه أملاخ رد أي كويسي أما كلتهم النفسي زي كفوا أيو لكن تطلعتك ملس إي بحق خاطف أيو فتي مسوات غربلك سمكا سلنا إمو خمس كنو إيه نسو خابت نباوتيني إمو عينتين طلعتي باهي الوقت رعيتو مزمور داويت حمسان أبعتي مزمور داوي شمونتا أو እግዚአብሔር ጎይታ ስምካስ ኮን ኣብ ኩላ ምድሪ ክንደይ ግሩም እዩ ምንቲ ተቃምቲ እንትጸላይ ፍዳይ ሒነ ሰከተ ብሎ ካብ ኣፍቆል ኣዝጠብያ ሓይላ ኣደለኻ ንሰማይታ ነቲ ስሩሕ ጸሎትኻ ንሳዛም ከን ወርሕ ካብት እንተጠመትኩ ትስኻ ዝኩረ ሰብ እትታይል ወድ ሰብ እንታይ እዩ ከመናቱ ቁርባናስ ከየ ብኽብሪ ገጽና ከለልከዮ ንኹሉ ኣብ ትሕቲ ኣጋጌካዮ ንብዘሎ ኩላቶም ኣባጊዕን ኣሓን ንእሳትን በረኻውን ዝሓልፉ ዘበየ ነው እግዚአብሔር ስምካስ ኮን ኣብ ኩላ ምድሪ ክንደይ ግሩም እዩ እግዚአብሔር ይባርክኩም እጅ ድማ እስኪ ኩላትና ከምዚ ክእለት ወጻንሐ ካብ ኩነታትና ወጽና ካብቲ ዝኣስረና ዘበለ ወጽና ንኣምላኽና ከነምልኾ ክንዝምረሉ ኣብ ትንቢት ኣባቆም ምዕራፍ 3 ካብ 17 ክሳብ 19 ከምዚ ይብል ኦምብርስ ኣይክትዕንብብን እቲ ኣታኽልቲ ወይኒ ፍረ ኣይክህብን ፍረ ኣውሊዕ ክጠልም ጎሮም መግቢ ኣይክህብን እዩ ኣባጊዕ ካብ ደመታት ክጠፍኣ ኣሓውን ኣብ ደመታት ክስኣና እየን ኣነ ግና ብእግዚአብሔር ባህ ክብል ብኣምላኸይ መድሓኒየ እልል ክብል እየ እግዚአብሔር ጎይታ እዩ እግዚአብሔር እቲ ጎይታ ሓይለ እዩ ንሱ ንእጋረይ ከም ናይ ኢራብ ይገብረን ኣብቲ በሪኽ ቦታይ እውን ከመላልሰኒ እዩ ንማራ ጌታ ብመሰንቆ ይብለና ስም እግዚአብሔር ይባረኽ እምበኣርካ ኣብዝሲ ሓንቲ ነገር ንምሃር ንሱ ድማ እዚ ነብይ እዚ ብብዙሕ ነገር ኣብ ሂወቱ ዝሰኣነ ነይሩ ግን ንሱ ግን እቲ እግዚአብሔር ዝገበረሉ ዘኪሩ ሃሌሉያ ኣሜን ሓንቲ ምርጫ ዝነበረቶስ በቃ ንኣምላኸይ ከምልኸ ወላ ኩነታተይ እኳ ከምቲ ዝደልዮ እንተዘይኮነ ወላ እቲ ዝደልዮ እኳ ካባይ እንተረሓቐ ግና ግን ካብ ምምላኽ ካብ ምዝማር ኣይጎድልን ሃሌሉያ ኣሜን ስለዚ ንሕና ድማ ከምኡ ኮይና ማለት እዩ ከም ኣብዚ ዓለም ነብር ስለ ዘለና ኣፍኮርስ ጎደሎ ገለ ክህልወና ክእል ግን ካብቲ ንኣምላኽ ምስዋዕ ድሕሪት ዝገብረና የለን ኣሜን ስለዚ ሎማዓልቲ ተፈቲሕና ኩላትና ካብ ነገራትና ካብ ሕቶታትና ካብቲ ከባቢና ወፅና ንኣምላኽና ክንዝምረሉ ኢና ኣሜን እስከ ኩላትና በቃ ኣብ ዘለና እናሓፍ ኣቢልና ከምዚ ኢልና ክንዝምር ኢና ኣሜን ኩነታተይ ከይኹን ሎሚ ከመስግንካ ደው ኢለለኹ ሎሚ ከመስግንካ ደው ኢለለኹ ሎሚ ከመስግንካ ደው ኢለለኹ
هاليلويا أمبلس تزعببت تغلى ويني فرت زحابت أمبلس تزعببت تغلى ويني فرت زحابت كيري أخمس موات نقراتي هيوات زرعلو هيوي أملاخي فنحني كبيرو هيوي أملاخي كيري أخمس موات نقراتي هيوات زرعلو هيوي أملاخي فنحني كبيرو هيوي أملاخي كيري أخمس موات نقراتي هيوات زرعلو هيوي أملاخي فنحني كبيرو هيوي أملاخي اسكن بحر استقبرلو آخا بحرس بس حلو آخا تقى استقبله آخا بحرس بس حلو هاليلويا آخا تقى استقبله هاليلويا سي قلبي خاك غريب ما قصر خبير من علو كماي زتعدله من علو كماي زتعدله من علو كماي زتعدله من علو كماي زتعدله آخا محرز بس حلو آخا تقى استقبله آخا محرز بس حلو آخا تقى استقبله أو كلمي خاك غريب ما قصر خبيب من علو كماي زتعدله من علو كماي زتعدله من علو كماي زتعدله من علو كماي زتعدله سلازسكي كونتاتي كيري أخو لومي كمسكينك لومي كمسكينك لومي لومي كمسكينك لومي نقراتي كيري أخو لومي كمسكينك دوي للأخون لومي كمسكينك دوي للأخون لومي كمسكينك دوي للأخون كنتات كم زلوا حتتات كم زلوا نسوت أديم البيسوس نسن نحنا قلنا أملاخنا كنا مسكيننا نحنا قلنا كل ودسنا نحنا قلنا بتبرخ تخلوتينا هاليلويا نبت أملاخ زلما مدننا وخلوتينا هاليلويا كنتات كم زلوا يكون اتحتتات كم زلوا يكون جنا نحنا قلنا كسوينا هاليلويا أبتي قدس قدسان كراتينا هاليلويا أمبلس تزعببت تغلى ويني فرت زحابت أمبلس تزعببت تغلى ويني فرت زحابت كيري أخمس موات نقراتي هيوات زرعلو
ጎይታነ መስክኖስኪ እንደገና ኻብዘነ ለዓሊ ሃሌሉያ ይመስገን ስሙ ሃሌሉያ አዳውና ልዕልና ኻንባርኩም እስኪ እግዚአብሔር ይባርኩም በልዎም ሃሌሉያ እግዚአብሔር አቤቱ ይትከልኩም በቃ ፍረ ብፍረ ይግበርኩም ጽልዋት ገብሩ ይግበርኩም ሃሌሉያ ናምላኽ ነመስግኖ ኣብዚ መንፈስ ዝኾና ባርኽዎሽክ በአንደበትኩም ሃሌሉያ ምሳይ እዚ ቃል እዚ ክትብሉ ኢኹም ጎይታዬ በሉ ካብ ወለዶ ንወለዶ መዕቆቢ ኮይንካና ጎይታዬ ካብ ወለዶ ናብ ወለዶ መጽለሊ ኮይንካና ኣኽራን ከይተወልደ ምድርን ዓለምን ከይፈጠርካ እረ ንስኻስ ካብ ዘለዓለም ንዘለዓለም ኣምላኺኻ ባርኾ የስ ኢየሱስ ጎይታይ እስኪ ኣብ ዘመን ዝመዕቆብየ ኮይኑ ትብሉና ኣምላኽ ባርኹ ሃሌሉያ በአንደበትኩም ባርኹ መጽለሊ ኮይንካኒ ጸግዑ ኮይንካኒ ደጊፍካኒ በቃ በዚ መንፈስ እዚ ኮይና ድማ ንኤርትራ እስኪ ይዕቆባ ክንብሎ ኢና ንህዝቢ ኤርትራ እግዚአብሔር ኣምላኸይ መንዛዓዮ ካብ ዘለዎ ጸልማት ካብዚ ኣትይዎ ዘሎ እግዚአብሔር ካብዚ ንሰምዖ ዘለና ህዝብና እግዚአብሔር ትሽዓትኦም ብሄራትና እግዚአብሔር ኣምላኸይ ካብ ራስ ቄሳር ክሳብ ራስ ዲሞራ እግዚአብሔር ኣምላኸይ ኣብ ከበሳ እግዚአብሔር ኣብ ደቡብ ኣብ ምዕራብ እግዚአብሔር ኣብ ባሕሪ ዘሎ ህዝብና እግዚአብሔር ኣምላኸይ ተፈላለየ ዓሌታት እግዚአብሔር ኣምላኸይ ኣብ ራእይ ዮሐንስ ራእይ ርዩ ካብ ኩሎም ዓሌታት ካብ ኩሎም ቋንቋታት ካብ ኩሎም ነገዳት ሲ ንኣምላኽ ከምልኹ ሰባት ርዩ ሕጂ ኸኣ ካብ ዓሌታት ኤርትራ ንኣምላኽ ዝኾኑ ሰባት ካብ ነገዳት ኤርትራ ንኣምላኽ ዝኾኑ ሰባት ካብ ቋንቋታት ኤርትራ ንኣምላኽ ዝኾኑ ሰባት እግዚአብሔር ነዚ ዕደለ ዝኽበና ሃሌሉያ ካልእ ኣብዚ ምድሪ እዚ ገዲፍናዮ ንኸይድ ነገር ይሕዋተይ ምድሓን ክረክብ ህዝብና ካብ ናይ ዘለዓለም ጸልማት ከምልጥ ህዝብና ካብ ዘለዎ መዓት ክወፅእ ህዝብና እግዚአብሔር ንጽልእ ኣለና እግዚአብሔር ኣምላኸይ ስለ ሃገርና ንህዝብና ንጽልእ ኣለና እግዚአብሔር ኣምላኸይ ስለ እሱራት ንጽልእ ኣለና እግዚአብሔር ኣምላኸይ ስለ ቦታትን ኣዴታትን ንጽልእ ኣለና መንእሰያት ስለ ናይ ኤርትራ መንእሰያት ንጽልእ ኣለና ስለቶም ህፃውንቲ እግዚአብሔር ንጽልእ ኣለና ስለቲኦም ትሽዓትኦም ብሄራትና እግዚአብሔር ንጽልእ ኣለና ምድሓን ክትገብረሉ ንህዝብና ብርሃን ናብ ህዝብና ከኣቱ ውግእን ወረ ውግእን ከብቃዕ ጎይታ አንታ እግዚአብሔር ኣምላኸይ ጣልቃ እቱ ንስኻ ጣልቃ ተሊኣቲኻ እግዚአብሔር ኣምላኸይ ንስኻ ዘንግ ምሕረትካ ተዘይዘርጊሕካ እግዚአብሔር ኣምላኸይ ጸላኢስ ክንበታተን እዩ ዝደልየና ጸላኢስ ክንጠፍእ እዩ ዝደልየና እሞ እግዚአብሔር ህዝብና ሒዝና ናብ ቅድሚኻ ንቐርብ ኣለና ከምቲ ኣስቴር ዝለመነቶ ብልማኖይ ህዝበይ ይወሃበኒ ብልማኖና ህዝብና ይወሃበና እግዚአብሔር ስለ ኢትዮጵያ ንጽልለና እግዚአብሔር ኣምላኸ ኣብ ኢትዮጵያ ዘሎ ሁሉ ነገር ትርኢ ኣለኻ ካብ ትግራይ ጀሚርካ ስጋብ ጫፍ ኣብ መንጎ ዓሌታት ኣብ መንጎ ህዝብታት ዘሎ እግዚአብሔር ኣምላኸይ ሕማቕ ዘርኢ እግዚአብሔር ኣምላኸይ ካብታ ምድርቲ ኣይመንቆስ ናይ ምጥፍፋእ ዘርኢ ናይ ምብላዕ ዘርኢ ናይ ምቅትታል ዘርኢ ዓሌት ናይ ምጽፋእ ዘርኢ እግዚአብሔር ኣምላኸይ ዘርኢ እዚ ካብቲ ህዝቢ ይመንቆስ እግዚአብሔር ኣምላኸይ ስለ ሱዳን ስለ ሶማል ስለ የመን ኣብ ቀርኒ ኣፍሪቃ ስለ ዘሎ ሁሉ ኩነታት ንጽልእ ኣለና ስለዛ ሃገርና ኣሜሪካ ድማ ንጽልእ ኣለና ብጀኻናትካ ምሕረት ናብ ምድርና ይብዛሕ ስለ ሃገርና ስለዛ ዓቆይባትና ዘላ እግዚአብሔር መጽለሊት ኮይናትና ዘላ ምድሪ ንዓና ዘይኮነስ ካብ ኩሉ ኩርናዕ ናይ ዓለም መጺኡ ሰብ እግዚአብሔር ብነጻነት ክነብረላ ክብልጽገላ ክምሃረላ እግዚአብሔር ከኣቱ ክወፅእ ሰብ ክረድኣላ ነዚ ከምዚ ዓይነት መዕቆቢት ዝኾነት ምድሪ እግዚአብሔር ሕጂ ክትረድኣ ንጽልእ ኣለና መሰረታ እግዚአብሔር ይፈርስ ኣሎ ኣቦታት ዝቐመጥዎ መሰረታት ጽድቂ ይፈርስ ኣሎ እሞ እግዚአብሔር ምሕዳስ ይኹን ንኣሜሪካ ንቤተ ክርስቲያን ኤርትራ ምሕዳስ ይኹን ናይ ኣሜሪካ ቤተ ክርስቲያን እግዚአብሔር ሪቫይቫል ይኹን እዚ ንጽልእ ኣለና ብኩሉ ነገር ስለትረድኣና ስለትድግፈና ኣምላኽና ነመስግነካ ኢየሱስ ስም ኣሜን ሃሌሉያ
ጎይታ ባረኩም መዘምራና እግዚአብሔር ባርኩም ከፈሉ እግዚአብሔር ባርኩም ተመስገን እግዚአብሔር ባረክ ቋ ደሓን መጻኹም ከመይ ቀኒኹም ደሓን ደለኹም ማይክ ሓውና ረቡዕ እዩ ከምዚ መጸሪእናዮም ቋ ደሓን መጻኻ በሉ ሃሌሉያ بسلام مس እግዚአብሔር ይመስገን አምላክ ተመስገነ ይሁን ባሂልና ማእኸልና ስለዘለኻ ካሎት ኩላትና ደቅ ገዛይና እግዚአብሔር ይመስገን በዚ ላይፍ ተከታተሉና ዘለኹም እግዚአብሔር ይባረክ አማእኸልና ሎ እግዚአብሔር አሜን ዶኒ አምላክ መስኻ ክኸውን ካብ ዝዓብ ነገር የለን አላሁም ነምሳይ ጥቃኹም ዘሎ ሰብ እስኪ ከም ዝበሎ ትንክፋ ቢልኩም አምላክ መስኻ ክህለው ርግፀኛ ኹም በልዎ ኣብ ስምዒት ኣይትመርኮስ በልዎ ብእምነት ምሳኻ ከም ዘሎ ኣረጋግፂኻ ክርስትናሽ ከበልዎ ስምዒት ኣይኮነን ክርስትና እንታይ ኣይኮነን ክርስትና እንታይ እዩ ኣብ ፍልጠት ሓቂ ዝተመስረተ እምነት እዩ ኣሜን ዶኒ ሳምታይምስ ኣይስማዓካን ኣለኹም ነምሳይ ስምዒትካ ካልእ ክዛረበካ ክእል ስምዒትካ ደኒንካ ብኸ ክብለካ ክእል ኣለኹም ነምሳይ ስምዒትካ በቃ ሎሚ ከቢድካ ክብለካ ክእል سمعتك لو حميمك خبلك خالي جن أفلتت حق استمسرت أمنت أملاح استمسجن كريستوس قويتاي أملاحنا استمسجن يكون برنامجاتنا كلهم زلوا إجلوا كلتنا جر كتابعكم أب ربع متيهم زيت فولت وسبات ربع تخافيلكم زيت فولت وسبات سكندي اللهم بلو يحلفكم الله حق أيدوني يحلفهم الله مش سلازم متيهم تعموا أمين دوني كبرنا قويتاي يكون እቲ ቸርች ዲዛይን ዝገበረቶ ፕሮግራም እዚ ናይ ሰንበት ፕሮግራምና ስሩዕ ናይ ኣምልኾ ናይ መዝሙር ቶም ዘገልግሉ ውስናት እዮም ረቡዕ ግን ዝመፀ ዘበለ ሰብ ዘገልግል ናይ ብልበ ረቡዕ በቃ ፀጋ ኣምላኽ እንታይ ዝኾነሉ ግዜ ዝመርሕ ፕሮግራም ወላ ሓደ ዝምደብ የለን ንመፅእ መንፈስ ቅዱስ ከም ዝመርሓና ኢና ንጸልይ ነቲ ሓደ ራእይ ኣለዎ ነቲ ሓደ ትንቢት ኣለዎ ነቲ ሓደ ፈውስ ኣለዎ ስለዚ ናይ እግዚኣብሔር ፀጋ ዝግለጸሉ نحن خا exercise نقبرلو كم عينة برنامج أملاك استمسكنا يكون قد بخلت مع عالت حانت تصعدهم أو تبلنني راسني أنا قدمي عبيه أب country size نما عبيه سي نايت أولد كم ز عينة برنامج يزفلت كم أوسي سينا أبز حج أوان أو مربعنا متخمي ربعنا إليه really لان yes إليه أملاك استمسكنا يكون لذي please كتابعكم فتو آمين داني جزء عديكاي خاز بجبر كل نجار نيش شيء جزء عدينا نمسامو سجات خافلنا تواريخنا هن كيدينا أملاك استمسكنا يكون كاليتي سنبت تشعتن فرعان تخاتات التمرت جميرنا لنا لذي مهار الله زمدك أنا مبزحتهم مهار الله عبيتونا الله زم مهارو أملاك استمسكنا يكون لذي كتب مهارو تدلي كتابعكم أملاك استمسكنا يكون آمين دوني مسئنا نمهار حنتي فرق ساعات 4 دقيقة تراين مهار زلنا እግዚአብሔር ይባርኩም ሰኔን ዘለዋኒ ያብ ሓውና ናብ ዝመጽ ስለማ ባን 20 ክጽልየልናይ ብድሕሪው ናብ ቃል እግዚአብሔር ክንከይዲና እግዚአብሔር አምላክና ነመስግነክ ካለና አቦ በኢየሱስ ስም ካል ልዕል ይበል በሰላም በደሃን ንቤት ካመጽና ገጽካ ክንደሊ ከነምልህ ክንጽሊ ዕድል ስለዛሃብካና ተመስገን ሕጂ ድማ ካብቲ በዓልኻ ዘሃብካና ንቤትካ ዝኸውን ሒዝና መጽና ኣለናሞ አቦ ክትባርኾን ጽሊ ኣለና ተረፈ ዘሎ ግዜናን መደባትናን ኩሉ ንስኻ ሕለፎ በወድኻ በኢየሱስ ስም አሜን
ኣምላኽና ብሩኽ ይኹን እንኳዕ ደሓን መጻእኩም ክብለኩም ደግሜ ፈቱ ኣብ ቤት ኣምላኽ እንታይ ደሎ ሓጎስ ኣሎ ምፍታሕ ኣሎ ፍንሕንሕ ምባል ኣሎ ወዶ እግዚአብሔር ኣምላኽና ሰናዩ ስጋ ሕጂ ብኣምልኾ ብጸሎት ዝተራኸበና እግዚአብሔር ኣምላኽ ሕጂ ድማ ብቃሉ ክራኸበና ደልያ ኣሎ ንዓና ኩሉ ሰዓት ሓድሽ ነገር ኣለዎ ምክንያቱም በብመዓልቱ ሓድሽ ነገር ዝህብ እግዚአብሔር ኣምላኽ ኣይውድኦን እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሎሚ ቃል ዘካፈለኩም ኣነ እየ ኣብ ልበይ ዘቐመጦ ዝተዳለኹሉ ምሳኹም ኮይነ ክማቐል ንዝዕድል ስለሃበኒ እግዚአብሔር ኣምላኽ ስሙ ብሩኽ ይኹን ኣብዚ ደው ክብል ከለኹ ንክምህር ኣይኮንኩን ደው ዝብል ግን ምሳኹም ኮይነስ ክመሃር እቲ እግዚአብሔር ንዓይ ዘቐመጦ ነገር ከውፅኦ ከለኹ ብኣይ ገሩ እግዚአብሔር ዝዛረቦ ነገር ምሳኹም ክማቐል ከለኹ ንዓዩን ትምህርቲ እየ ዝወስድ ክብለኩም ጥራሕ ዝደሊ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሎሚ ክንመሃሮ ደሊ ዘለኹ ካብ ማቴዎስ ምዕራፍ 4 ኣብ ፍቕዲ 17 ክሳብ 22 ዘለዋ ኣብፂና ኸነንብብ ኢና ግን እቲ ቃል ክተሓሓዘልና ምእንታን ካብ 12 ጀሚረ ከንብቦ እየ ኢየሱስ ማእሰርቲ ዮሃንስ ሰሚዑ ናብ ገሊላ ድሕር በለ ናዝሬት ሓዲጉ ድማ ኣብ ወሰን ዛብሎንን ንፍታሌምን ኣብ ጥቓ ባሕሪ ናብ ዘላ ቅፍርናሆም መጺኡ ተቐመጠ እቲ ብነቢይ ኢሳይያስ ዝተባህለ ክፍጸም ከምዚ ዝብል ምድሪ ዛብሎንን ምድሪ ንፍታሌምን መገዲ ባሕሪ ማዕዶ ዮርዳኖስ ገሊላ ኣሕዛብ ኣብ ጸልማት ዝነብር ህዝቢ ዓብዪ ብርሃን ረኣየ ኣብ ዓዲ ሞትን ድነን ዝነብሩ ድማ ብርሃን ወጸሎም ኢየሱስ ካብኡ ነጀው መንግስተ ሰማያት ቀሪባላ እሞ ተነስሑ እናበለ ክሰብኽ ጀመረ ካብዚኣ ጀሚራ ደላያ ታ ቃል ለዳለኽዋ ግን ክተሓሓዝ ምእንታን እየ መንግስተ ሰማያት ቀሪባላ እሞ ተነስሑ እናበለ ክሰብኽ ጀመረ ኣብ ጥቓ ባሕሪ ገሊላ ክመላለስ ከሎ ክልተ ኣሕዋት ጴጥሮስ ተባሂሉ ዘሎ ስምዖንን እንድርያስ ሓውን ገፈፍቲ ዓሳ ነበሩ እሞ መርበቦም ናብ ባሕሪ ክድርብዩ ረኣየ ኢየሱስ እውን ኣነ ድማ ገፈፍቲ ሰብ ክገብረኩም እየ ንዑ ሰዓቡን ይበሎም ብኡ መርበቦም ሓዲጎም ሰዓብዎ ካብኡ ሓሊፉ ክልተ ካልኦት ኣሕዋት ያዕቆብ ወዲ ዘብዴዎስን ዮሃንስ ሓውን ምስ ዘብዴዎስ ኣቦኦም መርበቦም ኣብ ጀልባ ክዕርዩ ረኣየ እሞ ፀውዖም ንሳቶም ከዓ ነታ ጀልባን ኣቦኦምን ሓዲጎም ብኡ እንታይ ገበርዎ ሰዓብዎ ንጸሊ ቅዱስን ልዑልን ዝኾንካ እግዚአብሔር ኣምላኽና ንመስግነካ ኣለና ኩሉ ክብሪ ኩሉ ምስጋና ንዓኻ ይግባኣካ እሞኒ በዚ ሰዓት እዚኣ እግዚአብሔር ኣቦይ ልብና ኣዳሊኻ እቲ ትብለና ንክንሰምዕ እግዚአብሔር ኣቦይ እቲ ህያው ዝኾነ ቃልካ ክንሰምዕ እዛ ሰዓት እዚኣ ንዓኻ ወፊና እያ ኣለና እስኻ ክትዛረበና ንሕና ድማ ክንሰምዕ ንህይወት ድማ እግዚአብሔር ኣቦይ ለጠጥዕ ክኸውን እግዚአብሔር ኣምላኽ የጽልይ ኣለኹ ቃልካ ህያው እዩ መስለጥ እዩ ድማ እግዚአብሔር ኣቦይ ከምቲ ዳዊት ዝበሎ ምኽፋት ቃልካ የብርህ ንግሩሃት ድማ ኣእምሮ ይኸፍት ተባሂሉ ከም ተጻሕፈ እግዚአብሔር ኣቦይ ቃልካ ክበርሃልና ምእንታን በዛ ሰዓት እዚኣ ጸለኹ ንሕና ድማ እግዚአብሔር ኣቦይ ልብና ኸፊትና ንዓኻ ክንሰምዕ ወእግዚአብሔር ኣቦይ ከተበርታዓና ንህይወትና ድማ ድኸውን ዝጠቅም ቃል እግዚአብሔር ኣቦይ ሒዝና ክንወፅእ ክድግፈና ጽልይ ኣለኹ ኩሉ ክብሪ ኩሉ ኣምልኾ ኩሉ ስግደት ንዓኻ ይኹን ብወድኻ ብኢየሱስ ክርስቶስ ስም ኣሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እሞ እንታይ በላ መወዳእታ ብኡ ሰዓብዎ ኣይማትኡን ምክንያቱም ንዑ ሰዓቡ ንክብሎም ከሎ ተኺሎም ስዒቦሞ ኣብ ክልቲኦም ክንርኢ ከለና እዚኦም እዮም 12 ስጋዕ ድኾኑ እንዳፀውዕ ኣኪቡ ስጋዕ መወዳእታ ክርስቶስ ኣብ መስቀል ህይወቱ ድሕልፍ ደይተፈለይዎ 12 ደቀ መዛሙርት ከምዚ እንዳገበረ ይፀውዕዎም እንጂ ደቀ መዝሙር ክንብል ከለና ስንታይ ማለት እዩ መበገሲ ኾነና ምንታን ነቲ ቃል ቅድም ክርዮ ይኽፍትኒ ብዛዕባ ደቀ መዝሙር ክምህር ኣይኮንኩን ግን እቲ ቃል ተረኣናዮ ጽቡቕ ስለ ድመስለኒ መበገሲ እቲ ሓሳብ ካብ ላቲን ዝመጽ ምክንያቱም መጽሓፍ ቅዱስ ቅድም ብላቲን ስለ ተጻሕፈ ዲሲፕለስ እብል ዲሲፕለስ ማለት ተመሃሪ ማለት እዩ ዲሲፕለስ ተመሃሪ ሰዓቢ ወይ ናይ በእንግሊሽ ድማ ዲሳይፕል ብሎ
ክርስቶስ ክጽውዖም ከለው ኢሚዲየትሊ ደሰዓብዎ ነዚ ቃል እዚ ተዋሂቦም ንዓቶም ደቀ መዝሙር ትብል ወይ ወደ መዝሙር ትብል ብናይ እንግሊሽ ነዚ ኣጽቡቕ ገሩ ተርጊሙ ኣሎ ሕፅር ድበለት ነታ ዲሳይፕል ትብል ከም ብባኤ personal follower of Jesus during his life especially one of those 12 apostles ብሎ ምናዳ ነቶም 12 ዝተዋሃበ እዩ ደቀ መዝሙር ትብል ክርስቶስ ጸዊዕዎም ድሰዓብዎ ስጋዕ መወዳእታ ድማ ዘይተፈለይዎ ነዚያ ከትረረላ ደሊ ኣብ ዕብራይስጥ ዲሳይፕል ኣይኮነን ድብሎ ታልሚድ ድብሎ ቁርብ ብርህ የብላ ነታ ታልሚድ ትብል ታልሚድ ማለት ተማሃሪ ምስቲ መምህር ዝጠበቐ ርክብ ዘለዎ ነቲ መምህር ክሳብ ዝመስል ዝስዕብ ስጋዕ መወዳእታ ዝመሃር ዝስልጥን ማለት እዩ ኣብርህ የብላ ታልሚድ ማለት ተማሃራይ ጥራሕ ኣይኮነን ሰዓቢ እዩ ስጋዕ መወዳእታ ድማ ንዑ ድመስል ንዑ ስጋዕ ድመስል ዝስዕቦ ማለት እዩ ዝስልጥን ዝመሃር ዝኸይድ ዝፎሎ ዝገብር ማለት እዩ ነዚኣ ካብ በልኩ ኣብ መጽሓፍ ቅዱስ ነቶም 12 ሐዋርያት ክጽውዖም ከሎ ንዑ ሰዓቡን ኢልዎም ተፈላለየ ዕዮ ይነርዎም ገሊኦም ገፈፍቲ ዓሳ እዮም ገሊኦም ተገውቲኦም ገሊኦም እንታይ ከም ዝኾኑን ኣይፈለጥን ሓኪሙን ኣሎ በሃል ግን ቶም 12 ክጽውዖም ከሎ ፐርሰናሊ ጎይታ ድጸውዖም እዮም ክጽውዖም ከሎ ብኡቡ እዮም ስዒቦሞ ኣየማትኡን እዚ ደኸገብር እዚ ደኽፍጽም ቅድም ኣይበሉን ፍልይ ዘብሎም እዚኣቶም ቶም 12 ኢሚዲየትሊ ክጽውዖም ከሎ ሕራይሎም ድመጽኦም እሞ ኢየሱስ ክርስቶስ ኣብተን ዝመሃረለን ምናዳ ናይ መወዳእታ 3 ዓመትን ፈረቓን ኣቢሉ ፍሉይ መምህር ከም ዝኾነ ደመስከረሉ ጊዜ እዩ ንዑ ክሳዕ ዝመስሉ ዝመሃረሎም ኣሰልጣኒ ወይ ድማ መምህር ወይ ትሬነር ጥራሕ ኣይኮነን ግን ንዑ ክሳዕ ዝመስሉ ትዘድልዮም ዘበለ ኩሉ ዘዕጠቖም እዮም ስጋ ሕጂ እውን ነዚ ወንጌል ንሰምዕ ዘለና ክርስቶስ ክጅምር ከሎ ነቶም 12 ክምሮም ከሎ ናብ ዓለም ኪዱ ኢሉ ስጋዕ ድምርቖም ኣብ ማቴዎስ መወዳእታ ምዕራፍ ዘላ ናብ ዓለም ኩሉ ኺዱ በኣብ በወልድ መንፈስ ቅዱስ እንዳጥመቕኩም ሰዓብቲ ግበሮም ዝበሎም ደቀ መዝሙር ግበሮም ዝበሎም ነታ ቃል ስጋዕ ተቐብ ስጋዕ መወዳእታ ሒዞም ዝኸዱ እዞም 12 እዮም እንተርፈ ሓደ ሰብ መን እዩ ይሁዳ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚ ደቀ መዛሙርቲ ኸ ንኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሎም እዮም ድጽውዕዎ ነሮም መምህር ኢሎም እዮም ድጽውዕዎ ነሮም መምህር ኢሎም እዮም ድጽውዕዎ ነሮም ሂዝ ማስተር ማስተር ብሎ ብእንግሊሽ ግን መምህር ኢሎም ይጽውዕዎ ነሮም እሳቶም መምህር ስለ ዝበልዎ ድማ ካልእ ሰባት እንታይ ኢሎም ይጽውዕዎ ነሮም ካልኦቱን መምህር ብልዎ ነሮም ኣብነት ክንርኢ ኢና ኣብነት ክንርኢ ኢና ሉቃስ 7 ኣብ ፍቕዲ 4 ከም ዝብል ኣሎ ኢየሱስ ከዓ ስምዖን ዝብለካ ኣሎኒ ኢሉ መለሰሉ ንሱ ከዓ በል መምህር በለ እቲ ቃል የደለዮ በል መምህር ስምዖን እንታይ ኢሉ መልስ ኢሉ በል ኢየሱስ ኣይበሎን ወይ በል ክርስቶስ ኣይበሎን በል ተዛረብ መምህር እሰምዓካ ኣለኹ ካብኡ ተበጊሶም ካልኦት ሰባቱን ከምኡ መምህር ብሎ ነሮም ኣባኽን ቅጽለላ ተደሊና ኣብ ማቴዎስ ምዕራፍ 8 ፍቕዲ 19 እቲ ሰብኣይ ክስዕ እቲ ጸሓፊ ክስዕበካ ደሊ ኣለኹ ኢሉ ክሓትት ከሎ ንረክብ ኢና ከም ብባታ ቃል እንታይ ይብል ኣሎ ሓደ ጸሓፊ መጺሁ መምህር ናብ እትኸዶ ዘበለ ኩሉ ክስዕበካ ክብሎ ንሰምዕ እዚ ጸሓፊ እዩ ጸሓፊ ክንብል ከለና ተማሃሩ እዮም መምህራን እዮም መጽሓፍ ድጽሕፉ ክንብል ንኽእል ኢና በቲ እዋን እቲ ግን ፈላጣት ኢልና ተተርጎምናዩ ይቐልል በቲ እዋን ዝነበሩ ፈላጣት እዮም እቶም ፍልጠት ዘይብሎም ዝተባሃሉ ኢየሱስ ካብ ምግፋፍ ዓሳ ካብ ካልእ ቦታ ዝጸውዖም ሰባት መምህር ክብልዎም ምስ ሰምዑ እሳቶምን መምህር ይብልዎ ነሮም እዮም ኣብዛ ምዕራፍ እዚኣ በማቴዎስ ወንጌል ኣብ ምዕራፍ 17 ድማ ሓደ እኩባት ሰባት ክንብል ይኽእል ኢና ብሓንሳብ እንዳኸዱ ከለዉ
كم زدبل قال كن نبب نخلينا أب 10 شعات 14 انتهي بلالو ناب كفرناهم مسمصو جبر زوص ناب بيتروس مزيو ممهركم سي اتي كلت دريم جبري ايفدن ديو يلو يحاتو بزحات سبات من كريستوس دسعبو نبرو ودو توم 10 تخلت طرح ينبرون ጎይታ ድጸውዖም ቶም 10 ክልተዮም ብዙሓት ሰባት ግን ይስዕቡ ነሮም ካብ ማእከሎም መነሩ ግብሪ ድእክብ ሰብ ነሩ ኩሎም ግብሪ እዮም ድኸፍሉ ነሮም እቲ እዋን ናይ ግብሪ ድእከበሉ ግዜ እዩ ነሩ ሕጂ ተዓዚብ ወስ ክርስቶስ ኢየሱስ ግብሪ ክኸፍል ኣይረኣዮን እሞኒ ንክርስቶስ ትኺሉ ክሓቱ ይደልየን ግን መምህርኩም ሲ ግብሪ ኣይፈድን ድዩ ኢሉ ክሓቶ ንርኢ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢና ኣብነት እዚአን እንድሕሪለ ናብቲ ካልእ ሓሳብ ክኸይድ ብዙሓት ሰባት ይስዕብዎ ነበሩ ኢልና ኢና ካብቶም ዝስዕብዎ ዝነበሩ ገሊኦም ካብ ክርስቶስ ክመሃሩ ዝደልዩ ገሊኦም እቲ ክርስቶስ ዝገብሮ ዝነበረ ተኣምር ተማቐልቲ ክኾኑ ገሊኦም ክዕዘብዎ ዝደልዩ ሰባት ነሮም ብዙሕ ዓይነት ሰባት ከም ዝስዕብዎ ንርኢ ኢና እንተርፎቶም 12 ክመሃሩ ስጋዕ መወዳእታ ዝተጸውዑ ማቴዎስ 22 ከም ዝድብል ቃል ከነብብ ንኽእል ኢና ካባታቶም ሓደ ምሁር ሕጊ ክዕዘቦ ደልዩ መምህር እቲ ዓባይ ትእዛዝ ኣብ ሕጊ ኣይነይቲ ኣይሉ ሓቲትዎ መን ኢሉ ጸውዕዎ መምህር ንኽፈልጥ ኢሉ ኣይኮነን ክዕዘቦ ደልዩ ብለና ምክንያቱም ገለገለ ሰባት ንክርስቶስ ይጠራጠርዎ ነሮም እዮም ገሊኦም ናይ ብሓቂ ቃል ሓቂ ዲ ምህር ደሎ ወይስ ከስሕተና ደልዩ ትብሉ ነሮም እዮም ምናዳ ካብቶም ፈሪሳውያን ምናዳ ካብቶም ፈላጣት ዝተባሃሉ እሞ ካብኣታቶም ሓደ ዝኾነ ናይ ሕጊ መምህር ኣነ ፈላጤ እዩ ዝብል ፈላጢዩ ብሕጊ ደረጃ እንድሕርኢናዮ ክርስቶስ ግን ብዛዕባ ሕጊስ እንታይ ዓይነት ፍልጠት ኣለዎ ኢሉ ክዕዘቦ ስለ ዝደልየ እንታይ ኢሉ ከም ድመለሰሉ እሞ ኣብ መወዳእታ ካልእ ሕቶ ከም ደይቕረበሉ ድማ መፅሓፍ ቅዱስናታ ታሪክ ስጋዕ መወዳእታ እንድሕርኢናያ ንፈልጥ ኢና ምክንያቱም ዝዕግም ምላሽ ስለ ዝሃቦ ብድሕሪኡ ካልእ ሕቶ ይቕረበሉ እንተኾነ ግን መምህር ኢሉ ክፅውዑ ንርኢ ካልኦት ሰባት ከ ክበልዑን ክሰትዩን ዝመፁ ወይ ንኽርዩ ጥራሕ ዝመፁ ሰባት ተራ ዝተባሃሉ ሰባት እሳቶምን መምህር ኢሎም ዝፅውዕዎ ነሮም እዮም ሓደ ኣብነት ከነብብ እሞኒ ክንቅፅል ኢና ሉቃስ 12 ኣብ ፍቕዲ 13 ከም ዝንብል ንርኢ ሓደ ካብቶም ህዝቢ ድማ መምህር ንሓወይ ርስተይ ክመቕለኒ በለለይ በሎ እዚ ሰብኣይ እንታይ ክገብር ይመፅዩ ክዕዘቦ ኢሉ ይኮነን ንክርስቶስ ክሰምዕ ኢሉ እውን ኣይኮነን ግን ሓደ ነገር ኣብ ርእሱ ነሩ ጻድቕ ፈራዲ ከም ዝኾነ ዝፈልጥ እዩ ትድዛረቦ ዝነበረ ቅኑዕ ከም ዝኾነ ዝፈልጥ እዩ ነሩ እሞ ኣብ መንጎ ሓውን ኣብ መንጎ ክልተ ኣሕዋት ሓደ ፀገም ነሩ ናይ ርስቲ ጉዳይ ኢየሱስ ክርስቶስ ነቲ ታሪክ ክሕፀር ከብሎሞኒ ብዛዕባ ኣብዛ ምድሪ ዘሎ ነገርሲ ብዙሕ ከይጭነቕ መልሲ ሂብዎ ዕጋበት ክህልወና እሞ እንታይ ኢሉ መሊስሉ ካብ ኩሉ ስስዐ ከዓ ንርእስኹም ሓሉ እቲ ደለካስ ንዓኻ ኣኽለካ እዩ ናይ ግድን ክትማቐል የብልካን ዓይነታት ኣዘራረባ እዩ ዝመስልዎ ዶ ካብ ኩሉ ስስዐስ ንርእስኹም ሓሉ ዝብል ቃል ከም ዝመለሰሉ ንርኢ ኢና ሃብታማቱ ንመፁ ነሮም እዮም ድማ ኣብ ሃብታማት ድማ ክንከይድ ኩሉ ሰዕ ዝነገር ታሪክ እዩ ሃብታም ናብ መንግስተ ሰማያት ካብ ዝኣቱሲ ግመል ብምንታይ ክሓልፍ ይቐልል ብሎ ብዓይኒ መርፍእ ነታ ቃል ከም ግን ደልያ ዘለኹ እንታይ እዩ ነቲ ታሪክ ክፅብፅብ ኣይኮንኩን ግን እቶም ሃብታማቱ ንርእሶም መምህር እዮም ዝብልዎ ነሮም እንታይ ኢሉ ፀዊዕዋ ማቴዎስ እያ ዘላ 19:16 እንሆ ሓደ ናብኡ ቀሪቡ ወ መምህር ናይ ዘለኣለም ህይወት ክረክብሲ እንታይ ፅቡቕ ግብሪ ግበር ኢሉ ይሓቶ እዚ ንግበር ምስ በሎስ እዚ ዝገብር ነረ ኢሉ ኩሉ ደለካ ሸጥካ ሰዓበኒ ኢልዎ ሕጂ እዚኣ ንዑ ዝኸበደት ኮይና ተራእያቶ ብዙሕ ዘዋህለለ እዩ ስጋዕታ ዝነበረላ ዕድመ ብዙሕ ሃብቲ ዘዋህለለ እዩ
ካብኡ ድማ ዘማቕል ዝነበረ እዩ ይህብ እዩ ግን ጠቕሊሉ ኩሉ ሸይጡስ ከምቶም 12 ኩሉ ገዲፎም ኩሉ ሓዲጎም ዝሰዓብዎ ክስዕቦ ግን ኣይከኣልን ነቶም ደቀ መዛሙርቱ ዘጠራጥር ኩነታት ኩሉ ይተፈጢሩ ሽዑ መንግስተ ሰማያት ደኣ ሳቶም ተደይኣትዮም ሲ መን ይኽኣቱ ትኽእል ደኣ እንዳበሉስ ትሕም ምባል ጀሚሮም ኢየሱስ ክርስቶስ ከምዚ ኢሉ መሊሱሎም እወ ንሰባት ብዙሕ ኣይከኣልን ክኸውን ይኽእል እዩ በይንና ይንኽእሎን ኢና ንእግዚአብሔር ግን ኩሉ ይከኣሉ ኢልዎ እዚ ንሰብ ኣይከኣሎን ንኣምላኽ ገና ኩሉ ይከኣሉ እዩ በይንና ንገብሮ ፃዕሪ ኣብ መወዳእታ ከውድቐና ክእል እዩ ፈተና ክኾነና ክእል እዩ ሓደ ነገር ግን ክንኣምን ደሊ ኣብዚ ዝገበርናዮ ዘበለ ኩሉ ባዕልና ከምዘይ ገበርናዮስ ክንኣምን ኣምላኽ ረዲእና ደኣ ገርናዮ እምበር እቲ ተዓወትናሉ ነገር ክብለኩም የደሊ ሕጂ ኩሉ ነገር ብቅልጽመይ ኣይኮነን ብሓይለይ ኣይኮነን ብፍልጠተይ ኣይኮነን ኢልናስ ኩሉ ተሓይልና ኩሉ ትፍልጠትና ኩሉ ትገበርናዮ ነገር ኩሉስ ኣምላኽ ደኣ ረዲእና እምበረ ባዕልሃና ዝገበርናዮ ከምደይኮነ ርድኢት ክህልወና እዛ ምስላ እዚኣ ንዓና ትጠቕመና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣብ ብዙሓት ቦታ እዩ ኢየሱስ ክርስቶስ ዝምህር ዝነበረ ካብቶም ዝስዕብዎ ዝነበሩ ድማ ፈሪሳውያኑን ነሮም እዮም ቅድማ ኣይተቐበልዎን ናብ ገሊላ ምስ መፀ ግን እሳቶምን ዝስዕብዎ ነሮም እዮም ንኣብነት ክኾነና ሉቃስ 19 ኣውፂና ንርአይ ፈሪሳውያን እንታይ ይብልዎ ከም ዝነበሩ ሉቃስ 19 ከምዚ ድብል ቃል ነንብብ ዳርጋ መወዳእታ ኣቢላ 39 ካብቲ እኩብ ህዝቢ ድማ ሓያሎ ፈሪሳውያን መምህር ንደቀ መዛሙርትኻ ግን ሓዮም በልዎ ክእዝዝዎ ደልዮም ኣብቲ ናይ መወዳእታ ጊዜ ናይ ክርስቶስ እዩ ምክንያቱም ህዝቢ ኩሉ ንክርስቶስ የኽብሮ ይነሩ ድሕሪ ቁሩብ መዓልትታት ናብ መስቀል ተኸደሉ ጊዜ እዩ ንሓጢኣት ክስዕር እንታይ እዮም ዝገብሩ ነሮም ልዕልና ድሕሪ ኢናዮ ናብ መወዳእታ ቁልቁል ደብረ ዘይት ምስ ቀረበ ኩሎም እቶም ብዙሓት ደቀ መዛሙርቱ ብዛዕባ እቲ ዝረኣይዎ ኩሉ ሓይልታት ክሕጎሱን ንኣምላኽ ብዓብዪ ድምፂ ከመስግንውን ጀመሩ ብስም እግዚኣብሔር ዝመፅእ ንጉስ ክቡር እዩ ሰላም ኣብ ሰማይ ክብሪ ኣብ ኣርያም እንዳበሉስ ንመን የኽብርዎ ነሮም ንክርስቶስ ክርስቶስ ዝኸብረላ ጊዜ በፂሓ እያ ንሓጢኣት ስዒሩ ናብ ኣቦ ዝኸደሉ ጊዜ ቁርብ መዓልትታት እየን ተሪፈናሉ ነታ ክብሪ እቶም ዝስዕብዎ ዝነበሩ ሰባት ኩሎም ክርስቶስ ዝኸብረላ ጊዜ ታዛ ሰዓት እዚኣ ነራ ፈሪሳውያን ግን ኣይተሓጎሱን ካብ መጀመርያ ጀሚሮም ኣይተቐበልዎን እቲ ሳቶም ዝተጸበይዎ መሲህ ክመጽእ ዝበልዎ በቲ ሳቶም ዝሓስቦ መገዲ ስለ ደይመጽእ ኣብ ምጥርጣርዮም ነሮም ኣብ መንጻግዮም ነሮም ሕጂ ንዑ እዚ ክብሪ ከይወስድ ምእንታን ደው ከብልዎ ደልዮም ሕጂ ተኺሎም መጺኦም ሲ እንታይ እዮም ኢሎም ሞ ንደቀ መዛሙርትኻ ነቶም ደቀ መዛሙርቱ እንታይ እዮም ኢሎም ንክርስቶስ እንታይ እዮም ኢሎም ሞ ንደቀ መዛሙርትኻ ግን ሓዮም ምክንያቱም እቶም ደቀ መዛሙርቱ እቶም ምስኦም ዝእክብዎ ዝስዕብዎ ዝነበሩ ሰባት ኩሎም እዮም ክብሪ ዝህብዎ ዝነበሩ ኢየሱስ ክርስቶስ ድማ ከምዚ ድብል ዘገርም ቃል ክምልሰሎም ንርኢ ምክንያቱም ሰብ ዋላ ደው ተበለ ምምስጋኑ ደው ተበለ ኩሉ ተገደፎ ንኣምላኽ ዘመስግን ዋላ ከውሒ ዋላ የእማን ኩሎም ከመስግንዎ ክእል እዮም ተፈጥሮ ባዕላስ ከተመስግኖ ትኽእል እያ እንታይ ኢሉ ኣምላኽ ብደይ ምቁራፅ ዝምስገን ኣምላኽ ከም ዝኾነ ምሂሮም እንታይ ኢሉ ሰብ እኳ ስቕ እንተበለ ኣእማን ክጭድሩ እዮም ዘገርም ቃል እዩ ሰብ እኳ ስቕ እንተበለ የእማን ክጭድሩ እዮም ምክንያቱም እግዚኣብሔር ኣምላኽ ዝፈጠረና ንኸነመስግን እዩ ካልእ ኣይኮነን ንኸነምልኾ እዩ ኣምላኽና ምዃኑስ ክንፈልጥ ከነመስግኖ ከነምልኹ ሰብ እኳ ኣፉ ተሓተመ ስቕ እንተበለ
ንኣምላኽ ዘምልኽ ካልእ ፍጥረት ኣለዎ እቲ ግኡዝ ዝኾነ የእማን ክጭድር እዩ ስለዚ ሕደጎም እስኻትኩም ኣይኮንኩም ደው ከተብሎም ትኽእሉ ኣምላኽ ግን ንኽምስገን ዘለዎ ኣምላኽ ስለ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ካልኦት ሰባት ናይ መወዳእታ ኣብነት ክበኩም እዩ ካልኦት ሰባት ድስዕብዎ ዝነበሩ ድማ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ትንሳኤ ይምህር ነሩ እዩ ድሕሪ እዚ ህይወት ካልእ ህይወት ከም ዘሎ ምክንያቱም ክንጅምር ከለና መንግስተ ሰማያት ቀሪባ ኣላ እሞ ተነስሑ እንዳበለ እንዲ ጀሚርዎ ኣብ ገሊላ ምስ ከደ እዚ ብዮሃንስ ዝነበረ እዩ ክርስቶስ ናይ ክርስቶስ ምምፃእ ዮሃንስ ደበሰረሉ ጊዜ ነዛ ቃል ተጠቂሙ ክርስቶስን ኣብ ገሊላ ምስ ከደ ነዚያ ቃል ተጠቂሙ መንግስተ ኣምላኽ ቀሪባ ኣላ እሞኒ ተነስሑ ሕጂ ካባታቶም ግን መንግስተ ኣምላኽ ተኻልኣይ ድመፅእ ኣምላኽ መንግስቲ ድሕሪ ሞት ዘሎ መንግስቲ ድሕሪ ሞት ዘሎ ትንሳኤ ደይኣምኑ ሰባት ነረማ እሳቶም ሰዱቃውያን ግን ንክርስቶስ ክዕዘብዎ ደልዮም ድማ ሕቶ ቅሪቦምሉ ሙሴ ከምዚ ኢሉ ሕጊ ሂብና ድብል ነታ ቃል ጅምር ከብለልኩም ካባታቶም ትንሳኤ ሙታት የልቦን ዝብሉ ሰዱቃውያን ድማ ሓያሎ ናብኡ መፂኦም ሓተትዎ እንታይ ኢሎም ሓተትዎ ዎ መምህር ኢሎም ይጅምሩ ዎ መምህር ኣትርር ኣቢሎም ማለት እዩ ሓደ ሰበይቲ ዘላቶ ሓድጊ ከይሓደገ እንተሞተ ሓዊ ከዓ ነታ ሰበይቲ ይውረሳ እሞ ንሓዊ ሓድጊ የቁመሉ ዝብል ሕጊ ሙሴ ሂብና እዞም ኣሕዋት ክንደኦም ሸውዓተዮም ተራ ብተራ ነታ ሰበይቲ እንዳተመርዓው ኩሎም ሓሊፎም እሳውን ሓሊፋ እሞ ድሕሪ ሞት ትንሳኤ ኣሎን ድሕሪ ትብል ኮንካስ ኣብ ትንሳኤ ናይ መንም ሰበይቲ እያ ትኸውን እዚኣ ኢሎም ሓቲቶሞ ብወገኖም ከዋጥርዎ ደልዮም ክኾኑ ክእል ወይ ከም ትፈላጥ ሕጊ ክዕዘብዎ ደልዮምን ክኾኑ ክእል እዮም ኢየሱስ ክርስቶስ ግን ዘገርም ምላሽ ይቦም እንታይ ኢሉ መሊሱሎም ኣብ መወዳእታ ነቶም ነታ ዓለም እቲኣ ንትንሳኤ ሙታትን ንምርካብ ዝበቕዑ ግና መን እዮም ኢልዎም ውሉድ ኣምላኽ እዮም ውሉድ ኣምላኽ ድማ ኣየእትውን ኣየተኣታትውን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ከምዚ ኣብዛ ምድሪ ዝነበሩ ናብራ ኣብታ ካልኣይቲ ዓለም ኣብታ ድሕሪ ትንሳኤ ትመፅእ ናይ ዘላለም ዝኾነት መንግስቲ እውን ከማ ክነብሩ ዝደለዩ እዮም ዝመስሉ ወይ ድማ ነታ ሕቶ ደቕረብዋ ንክርስቶስ ከዋጥርዎሞኒ ምላሽ ክስእን ደልዮም ክኾኑ ንኽእል بدحري حتى يقربون لك خمتي فلات حقي زملسلو ممو دحريو دي حاتتو ازياتهم بدحريو حتى يقربون نمنتاين دحري الناس دا عقب ملسيو اتساتهم دايره ايو شنخيو دريهم دلو يسوع كريستوس قويتاي اذا قبلنا مبار يسوع كريستوس ممهريو اندحر نبل كوي ناس قلنا بزي حجي اوان دلو بيت تمرتي دلو مهران ايكونن بقعد خون ممهر ابي كيدو زمهر نرو نا يسوع كريستوس بيت تمرتي انت اتبهال نرا نزي اندم حدا خلت سلسته ابنت كنرينا كياتم كم زي حجي اوان دلنايو اكوات سب كم زي تمهارو اكيبو كم زي خما ياب مدرك دويلو اذن اندابا يكونن كريستوس مهيرو وي ابز حج نري اندلنا عبيت تكالات بيت تمرتي وي كوليجات بخوم يكونن مهيرو عبد خدو بوتا كن كريستوس مهر نرو تقداميتي بيت تمرتي ناي كريستوس نرخبا اب لوقاس شمونت دلايا لوقاس شمونت فقد حدا نسو منغست املاخ الناسبخن ان ابسرن انتي بلالو منغست املاخ الناسبخن ان ابسرن فقد ختماتاتن عدتاتن يزور نبره اتوم عسرته كلته دما مسمن نبرو مسؤ نبرو بلنا يسوع كريستوس غويتايو تمجمران باربيت تمرتينا يسوع كريستوس ابينا تكلاي سرحن كمزي عينا دقن غزا افقد عدتاتن كتماتاتن يمهر نبره مناتو تكال everywhere مالتي اب كل بوتا
لوقاس 10 فقد 38 كم زدبل قالنا نبب كخدو خلو دما كونه نسونا بتحنت عدي آتو مارتا زسما حنت سبيتي خاء أبيتا تقبلته من يتقبلاته مارتا مكياتم كاب حدا عدنا بحدا عد خير نرو نابنت كخون خلي زي تقميت لنا دلو خير كله مارتا زسما تقبلاته أبيتا دما انت يلاتو يأتياتو عدي ماتو أبدأته بوتا كله انت يقبر نرو مالتي كريستوس يمهر نرو أبيتا دما مهار جميرو يسوع كريستوس قويتايو سلازي أبيو زمهر اندحري لنا يسوع كريستوس عد اندخد مهر نرو أبز تقبلوا بيتون يمهر نرو ثالثيتي أبنت كنوسدان خل بزعبا تكال ناي كريستوس وي بيت تمرت ناي كريستوس أب ماتيوس 4:3 أب صلوت بيتهم صلوت بيت ناي أيهود مالتي أب صلوت بيتهم يمهر نرو أب صلوت بيتهم إن مهارة وانجيل منجستون الناس بخه كل حمامن أب حزب زلوا كله دناسين إن حواه يزورنا بربلنا يسوع كريستوس قويتا حجي دقدو نجر أي نبرن دخلوا نجر أي نبرن كريستوس أب دخل اللوبوتا حنت نجر يتزارب زنبر منجست أملاخ قريب الله منجست أملاخ قريب الله بزعبة منجست أملاخ يتسبخ نرو بزعبة منجستي أملاخ يتزارب زنبر كاله نجر يزاربني يتخالق ترفيو توسخيو زحمة متس يحاول نرو يتجنق متس كابتشنكو تجلاجل نرو توسخي مالتي اتقند نجر كريستوس جن دسب كلا زنبرت منيا منجست أملاخ الناس بخه يد مهر نرو دزور نرو يسوع كريستوس قويتايو إذا خبلنا بزعبات الكالات دتقمل لنا زنبرة ميلاتات انتايو هذا خلطة سلسلة ما كنرينا مستجيزين داتو قوي خوي ما بقى سخوننا ماتيوس 10:3 حجونا أبوهن كيدينا كم زد بالقال ننبب تقال كاب فقد حدا تجمريا جن دليا دلفو أفقد 3 دلع بمسلاتات دما بزح نجرهم كم زنا بله إنه زرائي كزر وفر نابلنا تاريخ يقص الموني مودعتا 34 كم زبل كله تتم سود مهارو كم ببالكم أيضا لكم كاتم بمسلات بالقال يدليا تحدد كمالو زنبر يسوع كريستوس كمهر كله كل ساعة مسلا له هذا نجار كمهرهم كله كل ساعة بمثالي زرقو دونرو يتسوق الزارب وزدلي حساب مو أمودعتا انتهي بالقال ننبب أب 34 يسوع نتوم أكبات هزبي اتي بنبي عفي بمسلا أخفت اتخاب مسرات عالم تحابيو زنبرة أنجر تباهيلو زلوم أنت خفت سميلو إذا كله بمسلا تزاربو منبر بزي مسلاس أي تزاربو من كن ريانا إذا حساب زياء أبتا تقصل الله حساب كل زمهرو زنبرة يسوع كريستوس بزعبا منجست أملاخي بزعبا منجست أملاخ كمهر كلوجن مسلاتات كل ساعة عندها بوم يتخينرو أبرسهم كسكور مأنتان كحزوهم مأنتان إتبهيوتهم دقاتهم نجرسي أبزا مدرزيا زلوا نجر بمسلا عند نجرة نام منجست أملاخ يدالهم كم زنبرة إنا نريمو يسوع كريستوس زتك أملو زنبرة زديتات وميلاتات انتايو قدامي مسلاي كالز تكملوا زنبرة سلطان كم دلوا خويني يزمهرنا بعد ما خباتاتهم من البات زنقاسه دخون خل يلقمت كانت ما مبل 30 عمت ابيليو بزوانزي كابو زعابي بزحات عبيت له بعد ما عبيتي
ብፍልጠት ዓበይቲ ወይ ድማ በቲ ምድራዊ ዝኾነ ሃብቶም ዓበይቲ ብብዙሕ ነገር ዓበይቲ ዝበሃሉ ብምድራዊ መለክዒ መዐቀኒ እንድሕር ርኢናዮ ኢየሱስ ክርስቶስ ግን ብዕድመ ንእስ ዝበለ ክኸውን ይኽእል እዩ ብሃብቲ ተበልና ሃብቲ የብሉን ምሕደር እውን ዘይብሉ እዩ እዚ እንድሕር ርኢናሲ ኢየሱስ ክርስቶስ ካብቲ ሳቶም ዓበይቲ ኢሎም ዝመደብዎ ደረጃታት መዐቀኒ ዝተሓተ ዝነበረ ሰብ እዩ ክምህር ከሎ ግን ኩሎም ፅን ኢሎም ሰምዕዎ ነሮም ብስልጣን ድማ ይምህሮም ነሩ ተቃል እንታይ ትብል ከም ብባኤ ኮነ ድማ ኢየሱስ ነዚ ነገር ምስ ወድአ ከም ጸሓፍቶም ዘይኮነስ ስልጣን ከም ዘለዎ ይምህሮም ነበረሞ እቶም ህዝቢ በምህርኡ ታገበሩ ተገረሙ ብለና ተገረሙ ምናልባት በትሳቶም ዝመደብዎ ዝሓስቦ መዐቀኒ ኮተቴ ክኸውን ይኽእል እዩ ንእሽተይ ኮተቴ ደይረብሕ ዝበሃል ሰብ እቲ ካብኡ ዝወፅእ ቃል ግን ሓይሊ ነርዎ ስልጣን ነርዎ ዝቕይር ቃል ነርዎ ነዚ ኩሉ እንዳሰምዑ በትሱ ዝምህሮ ዝነበረ ምህሮሲ ተገረሙ ብለና በምህርኡ ተገረሙ ስለዚ ተኻልኣይ ሜላ ኢለ ዳሓስክዎ ስልጣን እዩ ብምስላ ምህሮም ነሩ ብስልጣን ድማ ይምህሮም ነሩ ታሳለሰይቲ ዳሓስክዋ ኣብ ማቴዎስ 5:17 ከም ዝድብል ቃል ከነብብ ንኽእል ንሕጊ ኮነ ወይ ንነቢያት ክፍጽሙ እምበር ክስዕሮም ዝመጻእኩ ኣይምሰልኩም ዝብል ቃል ነንብብ እዚኣ ብምንታይ ወሲደ እያ መስለኩም መሲህ ከም ድመጽእ ኩሎም ይጽበይዎም ምናዳ እስራኤላውያን እቲ መሲህ ክመጽእ ከሎ ካብዚ ኩሉ መከራ ካብዚ ኩሉ ጭንቂ ኣብዚ ዓለም እዚ ደለናዮ ነገራት ሲ እቲ መሲህ ምስ መጸ ክንዕረፍ ኢና ናቱ መንግስቲ ክትክል እዩ እሱ ንጉስ ክኸውን እዩ እሱ ንጉስ እንድሕር ኮይኑ ግን እዚ ኩሉ ጭንቂ መናዳቶም ጽላእትና ዘዋጥሩና ዘለው ነገር ኩሉ ክጠፊ ይድብል ናይ ምድራዊ ተሓሳሰባ የምሒጦም ነሮም ሕጊ ድማ ብሙሴ ተዋሂቡ ነቢያት ብዛዕባ ክርስቶስ ቀዲሞም ትንቢት ተዛሪቦም እዮም ኢየሱስ ክርስቶስ ምስ መጸ ነዚ ኩሉ ሕጊ እንዳፍረሰ እንዳቀየረ እቶም ነቢያት ዝበልዎ ነገር ኩሉ ከም ዘይፍጽም ገሮም ተረዲኦም ክኾኑ ይኽእሉ እዮም ኢየሱስ ክርስቶስ ግን ኣትራ ኣቢሉ ነጊርዎ ንሕጊ ክፍጽም እምበር ክስዕር ኣይመጻእኩን ንሕግን ንትንቢትን ወይ ነቢያት ተዛረብዎ እቲ ክፍጸም ዘሎ ንክፍጽም እምበረይ ክስዕርሲ ኣይመጻእኩን እዚ ክብሎም ከሎሲ ኢየሱስ ክርስቶስ ኣብዛ ምድሪ መጽኡ ንጉስ ምስ ኮነስ ኣይመውትን ድብል ተስፋ ክህልዎም ይኽእል እዩ ሓጢኣት ግን ብደይ ደም ስርየት የለን ደሙ ከም ደፈስስ ክርስቶስ ይፈልጥ እዩ ኢየሱስ ይፈልጥ እዩ ቶም ሐዋርያቱም ንርእሶም ኣብ መወዳእታ ናብ መስቀል ክኸይድ ከሎስ ክመውቱን ኣይደለዩን እሞ ታሳለሰይቲ ኣብነት ዝወሰድክዋ እፍጽም ነሩ ነቲ ሕግስ እፍጽም ነሩ ብተግባር የሪኦም ነሩ ኣምላኽ ግበር ዝበልዎ ነገር ኩሉሲ እንዳገበር የሪኦም ነሩ እትሱ እዝን ግበሩ ኢሉ ዝነገሮም እንዳገበረ ብተግባር የሪኦም ከም ዝነበረ ነዚ ከም ኣብነት ወይ ከም ሜላ ይጥቀመሉ ነሩ እዚ ብቃልን ብግብርን ምናዳ ነቶም መወዳእታ ደቀ መዛሙርት ገሩ ስልጣን ሂቡ ዘፋኖም 12 እንተርፎ ይሁዳ ነዚ ይምሂርዎም ነዚኦም ድማ ዓቢ መምህር ከም ዝኾነ ተረዲኦም መምህር እንዳበሉ ዝጽውዕዎ ዝነበሩ እሳቶም ስለተቀበልዎ ካለ ህዝብ እውን ተቀቢሎሞ ነቲ ቃል ማለት እዩ ነቲ መምህር ትብል ቃል ደቀ መዛሙርቱ በብዙሕ መዐቀን እዮም ንኢየሱስ ክርስቶስ መምህር ኢሎሞ ካብቶም ካልኦት ፍልይ ዘብሎም ቀዳማይ ፈቃሪ ነሩ ክርስቶስ بقال طرح يكونن يفقركم إلوهم جن بجبري يريهم نريو فكر كم دخونه كمهرهم كله دما نفع ممهريو بزحات ممهرانا اللهم تبوتا جن نفع زخونه ممهر
ስለዚህ ህይወቶም ዝቀየረ ሰብ መምህር ስለ ዝኾነ ሞዴል ገሮም ወሲዶም ናይ ህይወቶም ሞዴል ገሮም ስለ ወሰድዎ ድማ ክርስቶስ ምስ ሞተ ኣብ ኣደዋ ይበሉን ነታ እሱ ናይ መወዳእታ ዝሃቦም ትእዛዝ ሒዞም ናብ ዓለም ተበቲኖም ነታ ሓድሪ ሒዞም ከይዶም እሳቶም ንስጋዕ ድሞቱ ነታ ሓድሪ ፈጺሞም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚህ እዚኣቶም ቀዳሞት ደቀ መዛሙርቲ ካብቶም 12 11 ማለት እዩ ኣይሁዳ ብጌግኡ ብገንዘብ ተሸይጡ ነታ ሹመት ስጋዕ ዝድርብያ ማለት እዩ 12 እዮም ነሮም ካብ ክርስቶስ ኩሉ ተቀቢሎም እዮም ፍቅረ ተቀቢሎም እዮም ምህሮ ተቀቢሎም እዮም ፍልጠት ኩሉ ዘዳሎም ሒዞም እዮም ስልጣን ሒዞም እዮም ምክንያቱም እሱ ብስልጣን ምህር ስለ ዝነበረ ሓይልን ስልጣንን ሂቦም እዩ ድሕሪ ትንሳኤ ምናዳነቶም 12 ዝስዕብዎ ዝነበሩ ስለዚ ናብ ዓለም ተበቲኖም ነዛ ዓለም ስጋ ሕጂ ወንጌል ክኸይድ ገሮም ሕድሪ ተቀቢሎም ሪሌ ክበሃል ትፈልጡ ኢኹም ኩልኻትኩም ናይ ጉያ ሓደ ይጅምራ ንኻልእ ይቀብላ እሱ ምስ ወደነ ትኻልእ ይቀብላ ክርስቶስ ክመጽእ ከሎ ነዚ ተስፋ እዚ ይሂብዎም ተመሊሰ ክመጽእ ኢልዎም ነዛ ቃል እዚኣ ሒዞም ድማ ስጋዕ ክርስቶስ ድመጽእ ማራናታ እንዳበሉ እንዳተጸበዩ ናቶም ጉያ ወዲኦም ናብ ካልኦት ይሕሊፎም ክርስቶስ ተመሊሱ ክመጽእ ይሕዋተይ ሕጂውን ክመጽእ ከሎ እዩ ነታ ናይ መወዳእታ ስልጣን እትሱ ንዓና ድሃበና ንሃዋርያት ድሃቦም ስጋ ሕጂ ደላ ወንጌል ኣብ መወዳእታ ክዕርፍ ክምለስ ከም ዝኾነ ክንኣምን ዝግብኣና እዚ እዩ ሕጂ ሪሌ እዩ ጉያ እዩ ኣብቲ ጉያ ኩላህና ተሳተፍቲ ኢና ነዚ ሕድርሳቶም ኣብ መወዳእታ ኣብፂሖም እዮም ምክንያቱም ታተወሰነትሎም ዕድመ ታተወሰነትሎም ግዜ ፈፂሞም እዮም ኣብ ኣታቶም ደው ዝብል ተድኸውን ወንጌል ኣይምሰማዕናን ሕጂ እቲ ምድሓኑ ናይ ምረኸብናን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዮም እሞዞም ቀዳሞት ደቀ መዝሙር ኢሎም ተሰሚዩ ሃዋርያት ኢሎም ተሰሚዩ ካብ ክርስቶስ ናይ መጀመርያ እንጌራ ዝቕበልዑ ማለት እዩ ናይ ቃሉ እንጌራ እሳቶም ተቀቢሎም ነቲ ሕድሪ ናባና መሓሊፎም ስጋ ሕጂ ድማ እኸይዳለሁ ወንጌል እንገራለሁ ስጋ ክርስቶስ ድመጽእ ድማ ወንጌል ደው ኣይብልንም ናብ ሙሉእ ዓለም ክብተን ኢየሱስ ክርስቶስ ጎይታ አንተ ኣብዚ ዞም ናኣሽቱ ከገልግሉና ከለው ብመዝሙር ኣብ ውሽጢ ሓደ ነገር መላለስ ነሩ ትሪሌ ይድበልኩኹም ማለት እዩ ኣብዚ ደው ኢልና ንሕና ደለና ምናልባት ኣነ ድሕሪ ቁርባ ግዜ ኣብ ኣኾፍ ኢለ ካብ ኣታቶም ጥራሕ ክቕበል ከም ዝኾነስ ኣብ ውሽጢ ይመላለስ ነሩ ከዓብዩ ከለዎስ ልበይ ይሰራሰር ነሩ ይሕጎስ ነሩ ቅድሚ 10 ዓመት ነቶም ቆልዑ ክንሪኦም ከለና ናኣሽቱ እዮም ነሮም እንዳረበሹናስ በጃኹም ናብቲ ካልእ ውሰዱ ንብሎም ቆልዑ ሕጂ ከምዚ ዓብዮም ክንሪኦም ከለና ልበይ ተሓጒሱ ሕድሪ ዝቕበሉ ሰባት ንረክብ ኣለና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እሞ ኢየሱስ ክርስቶስ መምህር ከም ዝኾነ ፈሊጥና ኣለና መምህር ናይ መን እዩ ናይ ወንጌል እዩ ካልእ ነገር ኣይተዛረበን ክርስቶስ መንግስቲ ኣምላኽ ቀሪባ ኣላ እሞኒ ንስሓ እቱ እዚ ቃል ሕጁን ዝንገር ዘሎ ወንጌል እዩ He the master, he the best teacher, perfect teacher. ሞ ኢየሱስ ክርስቶስ ፈላጥዩ ናይ ሕጉን መምህር ክንብሎ ንኽእል ኢና ብኩሉ ሸነኻት ጻድቕ ፈራዲ እዩ ክምህር ከሎ ድማ ብዙሓት ሜላታት ተጠቀም ነሩ ብምስላ ጠቀም በኃይል ጠቀም በስልጣን ማለት እዩ በግብርን ድማ እንዳርአየ ዝምህር ዝነበረ ስለ ዝኾነስ ሞዴል ናይቶም ሐዋርያት ዝኾነ እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እዚ ኻበልና እምበር ከም ሓደ ኣማኒ ንሕናኸ ብኸመይ ሸነኽ ንሪኦ ወይ ድማ እንታይ ክንገብር ኣለና ዝብል ሓሳብ ቁርብ ክዛረበ ቅድሚ ምውዳይ ቀዳመይቲ ሓሳብ ክንገብራ ዘለና ነገር እንታይ እዩ ሰዓብቲ ክርስቶስ ኢና ክርስቶስ ክርስቲያን ተባሂልና ተጸውዓና ሰዓቢ ክርስቶስ ስለ ዝኾነ ካልእ ነገር ኣይኮነን እቲ ክርስቲያን ድብል ቃሉን ካብ ክርስቶስ ድብል ስለ ድመጸ እሞ ሰዓብቲ ክርስቶስ ኢና ንብል እንድሕር ኮይና ንርእስና ከም ሰዓቢ ኢየሱስ ጌርናስ ቅድም ክንቅበል ኣለና ክንቆጽር ኣለና ከንእምን ኣለና ኣብ ውሽጥናስ ክመላለስ ደለው ነገር እንታይ እዩ ኣነ ሰዓቢ ክርስቶስ ድብል
حسب كل ساعة كملالس كخلها له ساعة بكريستوس مخوانا تدائمينا يا صلانا كالا نجر كقبلنا يو كناتم هاقاف نفتر لنا برأسنا مالتي أمونغو كريستوسن أمونغو رأسنان زيت أبقى أركب تديجيرنا قاق فتر له مالتي أبتقاق دماغ صلاي كل ساعة صبينا إذا لذا عالم زيا بزح نجري دلوا كتجنق أننا تدلي وبمدراوي حاجوس كتوسدنا تدلي بزح ما قدلو سقاي بلين صلاي نزيان نفسنا تدي مينا يا صلا خال نجر قبلنا موني كاب غويتا خفلينا عدل كركبيو مالتي نزيان دحر تزاريبنا الله دقاقي من اندحر نحسب الله خوينا نخالوتن بسرلو اندحر كوينو صلا عدل يركبني باولوس انتايلو بونجيل يحفرن يلو لمنتاي بونجيل يحفرن زبله اما قد كريستوس بعلي تراخيبو كي تردؤ كيف لطا نكريستوس يو دسادد نرو نكريستوس يو دغواي نرو نتوم نكريستوس دسعبو زنبرو سبات نا بيت ما اثر تخاتهم انتان يغوايوم كم زنبره يمصحف قدس نغرنا دحراي كن كريستوس بعلو تراخيبو يسوس بعلو تراخيبو نزي قال نرسو خم مسأمنه مالتي انا ون صحابي كريستوسي دبل قال نرسو مسأمنه سقع موداتا كم تم كالوت دق مزامرتي تحاريو سقع موداتا نوانجيل ميتو نزي نوانجيل اي حفرن له عبد خده بوتا وانجيل يدزارب زنبر منفس قدوس دما مسو نرو هاليلويا يسوع كريستوس غويتا سلازي نرسنا ما خنغبرا زلنا نحناون كاب حدا امانسي نوانجيل اي نحفرنينا كريستوس كاب حاريني كاب صوعنس انا وناي كريستوس يخنبل كن امنلا اندحرت امينا يتقال كاب افنا خوت دخل تديت امينا له من طرطار اندحرنا اتو خوينا كن صلاي عد الرخيبو مالتي كفلينا غيزي وسدلوني بزح غيزي مدراي من بابورنا ندحري تسحبنا اذا مدر دما كم كبدي نغو بلعيل الكاس مسح كيبلعك او يدرار كيبلعك يتحلفاني خان ندحر الامريكايا وانا مسح كتمصخلا امصا تبلك نصبحيتون كما عقابت دبحال نجر يلن كلها نكاب عدينا مصينا خبل خيلي من هذا تم قلعو تدي كوينو ابعد بمنتاي ننبابر كم زنبرنا نفلطينا ابز مسمصانا حدا نجر كابو دلعاله خنركب كلناس ابعد واي بلنا انت دليتنا تقصليا ممكن موداتا يبلون دليتنا اذا عالم سي عقابت يبلون عقابتنا غويتا طرح يكون دخل املاخ طرح عقابتنا دلو ابونا عقب اندحر كوينا خاله كله خسعبنا يو دچنق نجر كهلونا يبلون لذي كنقادللو كل ساعه كنقالس تقبانا ابت منفساي هيوتنا خنبرتع ابت منفساي هيوتنا خنحلو اسو طرح كيطفانا مس كريستوس دلنا ركب كيطف كيغودل كمعبل طرحنا خنحاسب دلنا مو نمحلاو منفساي هيوتنا نقادل بمنتاي قليل قال املاح مس قال املاخن مس منفسون كل ساعه كنراخب مس قال املاخن مس منفسون منفس قدوسن ازين اندحر غيرنا اما معالتي تدرئ نجر ولا نحنا تصبنايو ايخون بري تدرئ نجر كن كرايو اب هيوتنا خغلصيو اند عبنا خم نخيد قلعه دلوكم تفلطيكم ناش تخلوس ماكينه سلدريو عبيتي ساتم رناتم ماكينه سريحمته ودي انت يغبر نرو كنا 2 عامت 3 عامت كلو ناش ماكينه اندحريو يحلفني ناي قدن كغزالو لني ابداغا እንዳሰብ ክንከይድ ከለና ተን ማኻይን ሒዝናሉ ኢና ንኸይድ ምናልባት አጋጣሚ ረሲዕና እንድሕር ከድና ናቱ መገድለዎ ጫማ ያውጽ ብለኒ ይውጽ ናያዲው ጫማ ያውጽ ብላ ይውጽ 4 ጫማ ሰሪዑ ከም ስርዓት ፓርክ ገብር ይዝውረን ገለብል አብረሱ ሐሳብ አለው ማለት እዩ እንደ ዓበይ ድኸይድ ምስ ዓበይ ይርከበልዩ ዓበይቲ መኻይን አይዝውርኒን ከምዚ ንሕና ንዝውረን መኻይን ግን አብረሱ ደዓቢ ነገር አለው ማለት እዩ ንሕና አሁን ክንዓቢ ንደልየሉ መንፈሳዊ ህይወትና ንዑ እንድሕር ሒዝና አብዛ ዓለም እዚ ድጽግመና ነገር የለን ማለት እዩ ንሕና ኸይኮና ስትጎይታ ባዕሉ ዘድልየና ነገር ደበለ እንዳመላአልና ዝኸይድ
ስለዚህ በቃሉን በመንፈሱን መዓልታዊ ርክብና አይነቋርጽ እንተ ኸይልና እንዳወሰኽናሉ ዳኒ ኸይድ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚህ ሞዴልና ተኻላይት በሐስኳ ሞዴልና ቀዳማይ ሞዴል ኢየሱስ ክርስቶስ እዩ ቶም 11 ደቀ መዛሙርትና ኢየሱስ ክርስቶስ ንዓለም ዝገልበጥዋ ሞዴሎም ኢየሱስ ክርስቶስ ገሮም ስለተቀበልዎ እዩ ሞዴልና ኢየሱስ ክርስቶስ እንድሕር ኮይኑ እቲ መንፈሳዊ ህይወትናስ አይዝረግን እዩ አይወድቅን እዩ ኣብ ስጋ ብዙሕ ነገር ክገጥመና ክእል እዩ ኣብ መነባበሮና ክንወድቅ ንኽእል ኢና እስቲ ምስ ጎይታ ዘለና ርክብ ግን አይዝሕትን እዩ አይወድቅን እዩ ሞዴል ኢልና ደሓዝናዮም ሰባት ክህልውና ክእል እዮም ጽቡቕ ይኹም ሕማቕ ኣይኮነን ድብል ዘለኹም ምክንያቱም ብሰባት ገሩ እዩ እግዚአብሔር ድዛረበካ ብሰባት ገሩ እግዚአብሔር ትንክፈካ ነዚ ይኣምን ግን ሞዴል ገርና እንድሕርና አቶም ሒዝና ንክርስቶስ ነቲ ቦታና ናቱ ስናብተም ሰባት እንድሕር ይብናዮ እቲ ጸገም ካብኡ ይድጅምር ብገለ ምኽንያት ሰባት እዮም ሰንከልክል ክብሉ ክእል እዮም ክወድቁ ክእል እዮም ኣብትሳቶም ዝወደቁ ጥራሕ ኣይኮን ደው ድብል ንዓናውን ሒዝና ክወድቕ ስለ ድኽእል ስለዚህ ሰባት ሞዴል ኢልና ደሓዝናዮም ከም ካልኣይ ደረጃ እምበረይ ከም ቀዳማይ ደረጃ ከይንሰርዖም ክንጥንቀቕ ዝግባአና ነገር እዚ እዩ ኣብ ህይወትና ሞዴል ኢልና ንሕዞም ሰባት ድሕሪ ክርስቶስ እምበር ቅድሚ ክርስቶስ ከም ደይኮኑ ስለዚ ነዚ እንድሕር ኣብ ክልቲኡ ሓሲብና ቃል ኣምላኽ ህያው እዩ ህያው ጥራሕ ኣይኮነ ድማ መስለጢ እዩ ኣብቲ እሱ ዝመደበልና ኣብቲ እሱ ዝሓስበልና ቦታ ክንበፅሕ ብእምነት ክንቅፅል ኢና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ዳዊት ከም ዝድብል ቃል ኣሎ ኩሉ ሰዓት እጥቀመሉ ኣነ ባህ ትብለኒ ቃል እያ ቃልካ ኣዝዩ ጽሩይ እዩ ባርያኻ እውን የፍቅሮ ኣሎ ብል ቃልካ ኣዝዩ ጽሩይ እዩ ሕውስዋስ የብሉን ማለት እዩ ጽሩይ እንድሕር ኮይኑ ሕውስዋስ የብሉን ብደይ ጥርጥር ግስም ኣቢልካ ትሰትዮ ማለት እዩ ቢኬሪ ማይ ሰብ እንድሕር ሂብካ ካብ ምንታይ ኣምፅኡ ኢኻ ትብል ኣብ ዕዳጋ ዘሎ ተዓሸገ ማይ እንድሕር ሂብካ ግን ስቕልካ ከፊትካ ኢኻ ትሰትዮ ሙች ካብኡ ንላዕሊ ዝፀረየ ቃል ኣምላኽ ከነፍቅሮ ድማ ይግባአና እዩ ምክንያቱም ኣብ ቃል ኣምላኽ ምርሒት ንረኽበሉ ኣብ ቃል ኣምላኽ ትዘድልየና ነገር ንረኽበሉ እዩ ምንጋፍ ንረኽበሉ ሓጎስ ንረኽበሉ ሰላም ንረኽበሉ ዋላ ትደጨንቐና ነገር ኣብዚ ምድሪ ሲ ክንርስዖ ዝገብረና ቃል ኣምላኽ እዩ ንቕድሚት ክንስጉም ዝገብረና ስለዚ ቃልካ ኣዝዩ ጽሩይ እዩ ባርያኻ እውን ነቲ ቃልካ የፍቅሮ ብል ዳዊት ባህ ትብል ቃል እያ ስለዚ ምስ ቃል ኣምላኽ ምስ መንፈሱን ጊዜ ንውሰድ መዓልታዊ ጊዜ ንውሰድ ምንባብ ጥራሕ ኣይኮነን ምንባብ ክብል ከሎ ቃል ኣምላኽ ክንብል ከለና ምንባብ ጥራሕ መስለና ኸውን እታ ዘንበብናዮ ግን መዓልታዊ እንድሕር ነሰላሰላ ኮይንናስ ቃል ኣምላኽ ኣብ ሂወትና ክትግበር ኢና ዕድል ንህቦ ዘለና ካልእ ሓሳብ ምድሪ መጨነቒት እያ ዓለም እዚኣ መጨነቒት እያ ድረኸብና ተረኸብና ዓጋበት የብልናል ከምቲ ዓንቶ ይድበልኩም ኢየሱስ ክርስቶስ ከምዚ ይብል ንደቀ መዛሙርቱ ድማ በሎም ካብ ምግቢ ህይወት ይዓቢ እንታይ ይብል ኣሎ ካብ ምግቢ ህይወት ይዓቢ ካብ ክዳን እውን ስጋ ይዓቢ እሞኒ ስለዚ ንህይወትኩም ብትበልዕዎ ወይ ብትሰትይዎ ኣይትጨነቁ ዋላ ቀዳድ ሸሚዝ ገር ይምፃእ መንኩበይ እንድሕር ተሸፊና ቁሪትን ክፈንን እሱ ይኮነ እንደጨነቐኒ ብዙሕ ምስላታት ይድዛረብ ኢየሱስ ክርስቶስ እሞኒ ክንጭነቕ ከም ደይብልና ጥራሕ ኢና ክንርዳእ ዘለና እቲ መጨነቒ ኩሉ ሰዓት ኣሎ ኣብ ጥቓና እዩ ዘሎ ግን እግዚኣብሔር ኩሉ ይከኣሎ አንተ ያብት ጸሎት ዲና መዝሙር ክንብሎ ዝንጻናሕና ዲጨንቆ ነገር የለን ወዶ ኣብ ጸሎት ሚኪ ኸጸልየና ኸሎ ኣብ እርጋና ከም ትወልድ ክነግራ ኸሎ ትመልኣኽ ሳምን አልባት ተጠራጢራ ግን እግዚአብሔር ኩሉ ይከኣሎ እዩ ኣይጨንቆን እዩ ከመይ ገሩ ኸውን ኢልና ሳይንሕተት ክብል ይደልያ
እግዚአብሔር እንድሕልዩ ክኸውን እዩ እሱ እንድሕር ኢሉ ክኸውን እዩ ምክንያቱም ኩሉ ፍጥረት እውን ብቃሉ እዩ ተፈጢሩ ይኹን በለ ኮነ እዩ ምሽ ስለዚ ኣይንጨነቕ ጾርና ዘበለ ኩሉ ኣብ ጎይታ ወዲቕና ብምስጋናን ብኣምልኾን ብጸሎትን ጥራሕ ናብ ጎይታ ንቕረብ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ምክንያቱም ንቃሉ ክፍጽሞ ካባና ንላዕሊ እሱ ንርቲ ቃሉ እሙን እዩ ክገብር እንድሕር ኢሉ ክገብር እዩ ነቲ ቃል እንድሕር ንኣምኑ ኮይናስ ክኾነ እዩ ኣብ ህይወትና ምናልባት ዝጸለናዮ ጸሎት ኣይተፈጸመን ክኸውን ይኽእል እዩ ብዘየገድስ ምክንያቱም ደየድልየና ክኸውን ይኽእል እዩ በቲ ንሕና ንምዝኖ ሚዛን ኢና እዝን ሃበና ኢልና ንልምኖ ወይ እዝን ይገበረለይ ንብል ዘድልየና ዘበለ ግን ክርስቶስ ከም ትህበና ጎይታ ከም ትህበና ቃሉ እሙን እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ምክንያቱም ዓለም መጨነቂት እያ ኣምላኽ ግን ጻድቅ እዩ ንቃሉ ድማ እሙን እዩ ኣብ ካልእ ቦታ እንታይ ይብል ብምሕዳስ ሓሳብኩም ተለወጡ እምበር ነዛ ዓለም እዚኣ ኣይተምሰልዋ ዝብል ቃል ኣሎ ብምሕዳስ ሓሳብኩም ተለወጡ እምበር ነዛ ዓለም እዚኣ ኣይተምሰልዋ ዓለም ብዙሕ ብርቕርቕ ዘብል ነገር እያ ተርእየካ ነቲ ብርቕርቕ እንድሕር ትርኢ ኮንካ ናብቲ ብርቕርቕ እንዳበልካ ትኬድካስ ንጎይታ እንዳረሓካ ኢኻ ትኸይድ ዘድልየካ ተኾይኑ ጎይታ ክበካ እዩ እቲ ደዓበየ ነገር ክንርኢ እቲ ደዓበየ ነገር ኣብ ህይወትና መንግስቲ ኣምላኽ እቲ ዘገድስ ነገር መንግስቲ ኣምላኽ ከምኡ ድማ ንማርታ ኣብቲ ቤታ ኣትዩ ከገልገል ከሎ ዝበላ ምክንያቱም ማርታ ተቐቢላቶ ኣብ ቤታ ማርያም ግን ኣብ ትሕቲ እግሪ ክርስቶስ ኮይና እንታይ ትገብር ነራ ትመሃር ነራ ተዋህልል ነራ ደኺሙዋ ማርታ ግዲ ብለካ እንዲዩን ኣነ በይነይ ከገልግል ከለኹ እንታይ ሓሲባ ማርታ ማርያም ካብ ክርስቶስ እግሪ ተላዒላስ ንዓውን ክትሕግዛ ድብላዕ ድስተ ነገር ከተቐብል ክኸውን ይኽእል እዩ እቲ ደገድስ ግን ሓደ ነገር እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ማርታ ማርታ ብዙሕ ነገር ትጭነቂን ትጉሂና ኣለኺ ኢልዋ እቲ ዘገድስ ግና ሓደ ነገር ጥራሕ እዩ ማርያም እቲ ካብኣ ዘይውሰድ ሓደ ነገር እንታይ ኢላ ሓርያ ኣላ ብዛዕባ መንግስቲ ኣምላኽ እንዳመሃረ ገዲፋቶ ክትከይድ ኣይደልየትን ማርያም ገዲፋቶ እኽልን ማይን ከተቐርብ ንውሻጤ ኣተወትን እንታይ ደኣ ተዋህልል ነራ ኣብ ትሕቲ ኢየሱስ ኮፍ ኢላስ ተዋህልል ነራ ማርታ ግን ነዚ ኣይተረድአቱን ኣብ ቤት እንዳኣተው የገልግል ከም ዝነበረ ስለ ድረአየት ስለ ድፈለጠት ኣብ ቤታ ዕድል ስለ ድረኸበት ጥራሕ ኢየሱስ ናብ ቤታ ክኣቱ ዓዲማቱ ኢየሱስ ምስ መፀ ድማ ምስ ተኣኪቦም ዝመፁ ዝስዕብዎ ብዙሓት ስለ ዝነበሩ ኣብቲ ገዛ ንደለዎ ኩሎም ድማ ድብላዕ አንድ ሰትን ከተቕርብ ግድን ነርዋ ኣያገልገለትን ኣይኮንኩን ድብል ዘለኹ ተገልግል ያ ነራ ግን እቲ ደዓበየ ምግልጋል ኣይኮነትን ሒዛቶ ዝነበረት ካብቲ ምስላታት ሓደ ስለ ድኾነ ንኻልኦቱን ዝምህረሉ ቃል ስለ ድኾነ በቲ ሕቶ ደቐረበቶ ከምዚ ኢሉ መሊስላ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እሞ ድስዕብዎ ዝነበሩ ንጎይታ ብዙሓት እዮም እቶም ፅዋዓት ግን ሒደት እዮም ነሮም ኣብ መወዳእታ ድማ ስልጣን ሂቡ ዘፋኖም ነቶም 11 እዩ ኪዱ ኢልዎም ንኹሎም ኣሕዛብ بسم أبون ودن منفس قدوس اندات مقكم زعززكم كله خحلو إنما مهاركم دك أمزامرتي قبروا وميلو أبزي يسوع كريستوس كله تدلوا حليفوا اللومي وانجيل كنجرو حمامات كفوسو أجان انت زلهم كناقفو كله حيلن سلطانن هيبو بمن باسم يسوع كريستوس نزح درحيزوم يمدما نعالم قلبي طوما سقاب حجي وانجيل زنقر دلو اتري اللي تجميرو يو كلتشي عامة يحلفوا له معاسكم دمت يسوع هينفلتني نان قن كل ساعة دلوات كنكون حدرنا خنحلو قويتا مي نزق علي زيد زاربنا دلو
بعد ደቀ መዝሙር ማለት እንታይ ከም ደኾነ ርኢና ንክርስቶስ ዝስዕብ ከሳብ ክርስቶስ ዝምለስ ወይ ድማ ናብ ክርስቶስ ጋዕ ድኸይድ ስጋዕ መወዳእታ ዝስዕብ ማለት እዩ ዝመሃር ዝስልጥን ወንጌል ዘበስር ሰዓቢ ክርስቶስ ማለት ከም ደኾነ ርኢና እንዳጠቃለልኩ እየ ንሕና እውን ርእስና ከም ሓደ ሰዓቢ ክርስቶስ ገርና ከነእምና ክንቆፅራ ተመሃሮት ከም ድኾና ሰዓብቲ ከም ድኾና ወንጌል ነገርቲ ከም ድኾና ንርእስና መዓልታዊ ክንእምና ብተግባር ድማ ክንወፅእ ኤክሰርሳይስ ገብሩ ዶ ነሮም እቶም 12 በብክልተ እንዳገበረ ዶ ፋንዎም ነሩ ኣብ ደኣተኹምዎ ቦታ እንድሕር ተቐቢሎምኹም ኣብ ውሕደሩ ብሎም ተደይ ተቐቢሎምኹም ግን ውፁ ካብታ ከተማ ክትወፁ ከለኹም ተጎጋ እግርኹም ኣናግፉ ይብሎም ነሩ ሰብ ብዘየገድስ ይቀበል ኣይቀበል መንግስቲ ኣምላኽ ቀሪባ ኣላ ንስሓ እተው ነዚ ወንጌል እዚ ግን ክንገር ኣለዎ እታ ተቐበልናያ በትሪ ንኻልኦት ስጋዕ ንሕልፍ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ ድሌትኩም ዘበለ ብጸሎትን ልማኖን ምስናይ ምስጋና ይፈለጥ እምበር ብገለ ነገር ኣይትጨነቁ ዝበለ ጎይታ ሕጂ ናብ ህይወትና ይሰርሕ እሞ ነዚ ቃል ሒዝና ንውፅዓ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሓንቲ ጥቕሲ ካብ ዳዊት ከነብብ መኹድ ዳዊት 138 كم زي دبل قال له أفقد سلسته بتا زتصوع كل معلتي ملس كالي أتبع كاني لنفسي أبرتعكايا بتا زتصوع كل معلتي ملس كالي أتبع كاني لنفسي أبرتعكايا إذا تقول قاليو نتصوعيو نصلي قدوسن لعلن دخون كا እግዚአብሔር አምላኽና ነመስግነካ ኣለና ክብርን ምስጋናን ንዓኻ ዝግባእ ስለ ድኾነ እግዚአብሔር አምላኸይ ብደይ ምኽልካል አምልኾ ይብጻሕና ባኻ ክብሪ ክትወስድ ብቑዕ ዝኾንካ ኢየሱስ በዛ መዓልቲ እዚኣ ድማ ተዛሪብካና ፀውዓኒ ክምለሰልካ ዝበልካ እግዚአብሔር አቦዬ መዓልታዊ ንሕና ድማ ክንፅውዓካ نزق الحزنا متصوعكوخا ملس كالي أوشتنا نزق الحزنا خنوتس تملس أملاخ مخانكا أميننا خنوتس أبتزد لينا زبلو هاقواف كله እግዚአብሔር أبوي السخا دبخكم تبل أميننا كنتصوعكا كنلمنكا كنمسجنكا أمبري كنتشنكم ديبلنا لو بقالكا تزاريب كانا وእግዚአብሔር أملاخي تبعتنا السخايخا بقال نجر زدخمنا كو أنت مثلاً تحيل كباخا جن كلك قم إنتان أوشتنا هون كاب منفسكا تدق في الناس اللي دلخانا مسكنك كالنا تتبع الناس اللي دلخانا مسكنك كالنا أنت تبع الكاتس أو الناس خاص اللي دخون كاك زابير أبوي أب قدمينا صلاعي ذا جبرو متصاودي كله خنساجرو بتاتي خنا خنوت زخ الحيل وشت الناس اللي دلونا مسكنك كالنا أنت تتبعنا قويتا تمسكن ننفسنا وانت برتعد اللي خاص لدخونكا እግዚአብሔር አምላኽና ነመስግነካ ኣለና ቃልካ ህያው እዩ ሰማዕቲ ጥራሕ ከይንኸውን ወእግዚአብሔር አቦይ ክድግፈና ሎሚ ሓንቲ ስጉምቲ ክንወስድ ወእግዚአብሔር አቦይ ህይወትና ክንሕሉ መነባቡራን ድሕሪት ከይስሕበናስ እግዚአብሔር አቦይ ነዚ ትኩል ቃልካ መዓልታዊ ክነሰላስሉ ዕድል ክትበና በዛ ሰዓት እዚኣ ስለ ደፈቅድካ ይመስግነካ ኣለኹ እግዚአብሔር አምላኽ ይባርኽኩም ወዲ ኣለኹም ጎይታ ባርክ ካበሎስኪ ኢየሱስ ጎይታይ ከም በበልኩም ተንዘንበበልና ብኡ መርበቦም ሓዲጎም ሰዓብዎ እስኪ ንበላ
ንሳቶም ከዓ ነታ ጀልባ ኣቦኦምን ሓዲጎም ብኡ ሰዓብዎ very important ዝኾና ሰለስተ ቃላታት ኣለዋ ኣብዚኣ ዝተደግማ ብኡ ትብል ቃል ኣላ ግዜ ትውሰድ በልዎ ጠቕኹም ዘሎ ግዜ ትውሰድ በልዎ ጎይታ ነቲ ዝበለካ ኣልጢፍካ ግበሮ በልዎ ተኻልአይቲ ከዓ ዝሕደግ ሓዲግካ ሰዓቦ በልዎ ክልቲኦም እንታዮም ገይሮም ሓዲጎም እዮም ዝሕደግ እንታይ ገይሮም እዮም ሓዲጎም እዮም ከይሓደግካ እንታይ ትገብረኒ ኢኻ ኣይስዕብን ኢኻ ስለዚ እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ጎይታ ስለተዛረበና ስሙ ይባረኽ ክባርኸኩም እሞ መወዳእታ ምስክርነት ኣለዋ ፈቓደ ቁርብ ደቃይቕ ንዓ ኸባይ ኣምላኽ ዝተመስገነ ይኹን እግዚኣብሔር ይባርኽኩም بفلتت قويتانا يسوع كريستوس أباخاتكم تسجان سلامن يوسخ بفلتت قويتانا يسوع كريستوس أم نفسهم فلتتن محداسن ملواتن يوسخ أبسبنتكم حيلن تعنان قلبتن عدمن يوسخ أبزلكم ركبات كله فقرن سنيتن حاليتن يوسخ أبسراحكم أم دباتكم أمتاوكم أم موسعكم عوتنا سالتون بركة يوسخلكم يا بهر يبارككم وأدونا بزيانه كم يحضركم سدرا بيتنا دقز غابهر كلهم قدسان كم يحضركم كم يقنيهم انكو عبزي الرخبنا أملاخ إذا بروح أملاخ إذا نجوس نجستات إذا خور أملاخ تنفاس توعل سلام زغنتت بخياتنا ذرز لبنا زحقوس كنا برز مرز قويتا نخبر رسك خلنا خبر أملاخ خبر لي إلى نقول لي نزم بس أملاخ مساخهم أبزي خملخ كسحق زجبرني لما عتي تخبر أملاخ سلز مرز إيه سلز فتواني إمساخهم بحوس كوعلن نزم مارز خسمع نزح حوس زخ سمع نزل التراز خسمع زجبرن قويتا تمسجن اتخحفرني دحسب أملاخ كا يحفير اللي محفري يحفيروا خن بعنا دحسب عم بيعوا قويتا تمسجن كبرون عيخون كبرون يسوع كريستوس خون إزجابير أملاخ كل جزء نسعون ندا أمونن نتوكلن أيحفرني تمار ربعسي اسكي سوسنان يونتان حاونان سنتاي لو مزمرو صلاي ايدفرني ابتي بيتي دوم لو ابلداتي اندالو زمرو خات حواتنا بتي ناتم مزمرسي كندي يوم زبارخنا كندي اغننت يوم زفرسو كندي هوتهم مستخلو بوم زتكل بزح احنا نستوعل لنا يراينا نمبر سلازي تمال ربعسي ابزي حيزيخ مصح حسبنا دق ابراهام ودي سمسا يوم دحضر سرح سلازخونه نعوم أبصدروا ما ركبي كمان حجي ماتيه حجي ربع ساعة أبزي حجي رسن جرو لحضرة تليتي ناي رسني هبيو دحام كوينو حجي خمس حاسب كود يقولن كاب صراحة آتيا مس أصل استقبلت لنا حجي خمس قال كنا بزنبر كتقول لي حجي خمس حاسبة نيره رحاموس ذو جحكا رسن ساعات حدا ناي تخون ناي رسنه هو مالتي دك إسلي حادر أبتوا جحتاجن كأجو ويلوين ناي نجر قال عاخ أي فقدر ليني ربطها وجير حاوي فيو صرق قابلوا اللي غيروا رسينو نايرسن خبودلي تنايرسن خا روتي بيكم دوغنا تاسي انيا ايدو فوركون بديتا معك انا خبو قرب تيصلي قبقدس قبر عبلونس كم زخدقس دلي ما يستيو زدقس زقلعا قرب تيملس مالتي مرشا العيله اصليلو درجلو كن ابتي صلت كن كم زدخيمي مثلا نيري دقسكون هنفعكم برصلتن كلتي تصلي مالتي كدقس الى مسحاسكو قرتي كلتشع اسم بزقلعا رسن برتع وصلنا اسم أفسال سيت جزيادن موت مزيا كنديات خون نيرات ساعة شوعات نيرات خونيا تيمو أيضا لو أن تزارب هذا اللي خصنا وحيا أبقى ما أملاك زاربكم بقى أنا جن شعوق وياي ولكم بقول تابع يسوع كريستوس سمنايمة منفس حجة أكل خلدتي تأتوني خا أو لدي تأتوني خا أبا يمو يتقربني خا كمتي أب فرنا دا أتود الدعك تحرري خا بقى أبيتي أي تأتوني خا اللي دقست نير عاوي لسه دقست نبرك حاوي فيو قلعة أين برن كاب جزء مزلي لهم مسيهم نمالتي زيم روتي مسيحني هلو مسيح السبعة مالتي منتي لخاب إيدي وسيداتو تقلعة دحنتو
السارعيان برتن عنتات مستقم طلعت أطويني لن تنسلمت نبرا دحر منطي لنا ماكينة حزانو أزياء نتا مفتحنا ماكينة العلا التقلعة مهيلن حقيقته نزل سنو حيل لا يقع أجيا سقع هوسبيتال تخيل لبو كنت حزاني رابط لتبو تركت بلا أنا جنا يتمنتلني تحس كده خد اللخي تهيا خولهم زم صدرو قل عخزارة بكاز أنا حدا موتي لجري مني بقى ناقص يخم زلي داو وزر يخم زلي زيداو خم زم سبالة درائي أمن إسقابي رجل ردايو دحر تملي سيتها بجامعة مساعدنا برتكيره خالق دانجيره نداو يخلو حد جنا ننسن كده أنا جن درد كم دلنا وده دحين أملاح كم دلنا ويانير إسقابي رباركو حوي باستر دوللو باستر حوي بتقول حق زين بقري يزقوي دلو تودي أف إمبرجان سوسيدان الله ود إبراهيم ودي أي هو أجوخي أي حفرنا نقول تنسألي بلني أنا قوي السندات ألي مسندات ألخو نخيل نيرنا دولة دحر أم قوات لازنا برا بلا أتلخو مستوى أتخو خاوات سلا بلني أم قلنا زي دولة لا أنا قوي دلخو بقري أنت خونا لزول أجوخي أتنفسي أتو مسبلة حجر أيو 15 عتس شو ما أنت خوينا بس الحمد لله تا أفوخ نزي أجرات في لا أتذا لا قلع بس نبرا أتو مسبلة كن سحيبهم سحاحيبهم كلا نجراوت يوم قلع أتنفسو أجوخي لا مسأك الله أجوخي لا رديعة النمسيا دحر ساعات نقلن دي 5 ساعات خول ودنا انداس حقة تدق بسنا ساعات دمو تقلعة انداس حقة حزنا يو جزانا تمرشنا سيطان حافيرو إن خلكم أبزو خينا إدقملو اتزي حفر أملاخ اتزي حفر اتزخر أملاخ بأملاخ اسكي بيوسوس أي نحفر بوانجيل اسكي نحفر بسبكوت اسكي نحفر بمحروس اسكي أي نحفر نعيا بجزاي نجسي حق زرب حاش حجي حمش ساعة تقبر قد محجي أي نور كلن يخبل تازي نور كلن حجي حمش ساعة تكوين على دو كابد حمام أدم حجي حمش ساعة تكوين على أب جزاي حمش ساعة نجسي سلامك أنتيتو وردتي حسرانك أنتيتو ودي أدم سجع حجلو أبصبق درجة خمان الله تمسجن أملاخ أنا خاني خبز الزارب أدم نعو أنا خحوم برنعو حوي كنا نحميمو لما داخل حو حميمو نزاج زان ده تسفلت ندافع قادم كفوسي حميمو كان دينا أدم قبل صولت نقدم كنبل نعنا تفوسنا أنا نبعلي تفوسي هكذا ربح عيش حاجة خلنا لا أملاخ مدحان سلزخونة ودي نداس حق أقدي فيه بحوس كزللو عليه تمسجن أملاخ تمسجن قويتها أي حفرناني قويتها ترح كم تدبلو أمان حاوي بسلطان مهرم نبرمو تجرمو اسك بسلطان أملاخنا أززمو أتحنا زلنا يخاموت كعدجنا قويتها بدومي عادجنا كاموت كأخندحن زجابير تعزز كل جزء زجابير تأمن توكلا كل جزء سلطان لنا زجابير نعود راح نسوي نسكره أين حفرنا عند توكلنا تمسكن كابير يسوع قويتاي زجابير أموني أرباناي آمين دوني ودينا إنا قلت فينا قلنا فتا خلقت جزاخن كيدينا سربرايز قنت برزدي الله تنا مالتيا زجابير باركم قويتا أبزيح باركم سنايم أملاخنا تأمري قبري أمي انتاي تبلك على تزاري ويا مشي لكم حوخة أو جزية صبابها أو قول دبا 5